ሰላም ክቡራት ተዓዘብቲ ክቡራት ኣብ ስክሪን ትርኢ ዘለኹም ነዚ ትከታተሉ ዘለኹም ናይ ሎም መዓልቲ ክቡራት ኣጋይሽ ኣብ ዘለዎ ማለት እዮም ክዛተዩ ዝመፁ እታ ርእሲ ሒዞማ ዘለዉ ቁርኣን ቃል ኣላህ ዶ እዩ ትብል እያ ግን ምናልባት እቲ ሰብ ሕጂ ይመፆ ስለ ዘሎ ናይ ኣትዎ ንኸውን ገለ ሓሙሽተ ዳቅ ክንፀኒሕና ኣብዚ ብሓንሳብ ድሓር ክንጀምር ኢና ማለት እዮም። ስለዚ እዛ ርእስቲ ዳርጋ ንክልተ ሰዓት ኣለና ማለት እዩ። ክልተ ሰዓት ንሳቶም ክዘራረቡ እዮም። ምስ ተዘራረቡ ኣብ መጨረሻ ሕቶታት ኣሎ ካብ ሰብ ዝመፅእ ሕቶ ከክልተ ሕቶ ኣለና ማለት እዩ። ነዚ ክልተ ክልተ ሕቶ ምናልባት ንዓይ ብኣዳም ሰን ይኹም ክሰዶለይ ትኽእሉ ማለት እዩ። ትሕቶ ብወገኖም እንድሕር መፂኡ ከዓ ኣብቲ ናቶም ስክሪን ከስምዕዎ ክእሉ እዮም። ግን ናተይ ኣዳም ሰን ዝብል ስለ ዘሎ ናይ ፌስቡክ መሴንጀር ብኡ ክትድውሉ ትኽእሉ ኢኹም። ስለዚ ብኡ ክንከይድና ማለት እዩ። ስለዚ መጀመርታ ብሎም ሰላም ከሰተ ስልጣን ከሰተ ከመይ ትኸውን እንኳዕ ድሓን መፃእኻ ከምኡውን ኢድሪስ እንኳዕ ድሓን መፃእኹም። ስለዚ ሰላም በሉና ሞ ቅድሚ ምጅማርና ነቲ ሰብ ክሳብ ዝመፅእ ማለት እዩ። ኢድሪስ ጀምር ኣብዚ ቅርቢ ዳ ኣለኹ ንእሽ ነገር ዝገብራ ነገርናትጀምር ሰላም ዓለይኩም ወረሕመትላ ወበረካት ኣሕዋትን ኣሓትን እዚኣኩላ ኩም ትፅበይዋ ዝነበርኩም ኣልሓምዱላ ብዋና ከዓ መፅእና ኣለና ይሆብ ኩላትኩም ተዳሊኹም ክትፀንሑ ሕጂ እውን ድላበወኩም ከምቲ ዓንተወይ ዝበልክዋ እዎ ዝኾነ ሰብ ቅድምና ዘሎ ፒሮን ወረቀት ኣዳልዩ ዝኾነ ነገር ክፅሕፍ እዚ ኣላበወኩም ይሕዋተይ ዝኾነ ሕቶ ዘሎ ከዓ ብዝኾነ ግዜ ክትሓትነ ንኣብነት ብሕፀት ናይ ግዜ ዘይተመልሰ እንተሎ ወይ ከዓ ዝኸ ነገር ዘይበረሀ እንተሎ ስቲል ክትሓትና ካልኣይ ግዜን ሳርሳይ ግዜ ክትሓትና ካብ እድሪስ መጠን ፕሊስ ወረቀትን ፒሮን ኣዳሊኹም ዝኾነ ነገር ግልፂ ስለዝኾነ ክምልስ ድልባት ንከውን በዓል ምሉእ ተስፋይ ግን ከምቲ ዝበልኩኩም ወረቀትን ቢሮ ኣዳልዩ እዚ መግበሪና ከዓ እዚ ዘተ መግበሪና ዕላማ ከ እንታይ ኩሉ ከምዚ ትፈልጥዎ ልክዕ ሰብ ኩላትና ይኮና ኣብ ቅኑዕ ዘለና ሓደና ኣብ ፀልማት ኣሎ ሓደና ከዓ ብርሃን ኣነን ስልጣን ሓወይ ኣብ ብርሃን ዘለዎ መንገዲ ክንመፅእ ትብርሃን ናቱ እንተኮይኑ ወይ ትብርሃን ናታይ ኣብ ሓደኡ ክንሰፍር እዚ እቲ ዕላማ ዘሎ ብፍቅርን ብሰላም ጥራይ ክገብዘ የብሉን ኩላትን ከዓ ብፀሎት ኣይትረስዕና ፀሎት ደግፉና ባረካ ላሁ ፊኩም ኣሕዋትን ኣሓትን ፅቡቅ ስልጣን ከሰተው እናትካ መልእኽቲ ኣብ መጀመርያ። እሺ፣ በስመ ኣብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኣሃዱ ኣምላክ ኣሜን። ብመጀመርታ ክሳዕ እዛ ሰዓት እዚኣ ዘብፅሓና እግዚኣብሄር ክብርን ምስጋናን ውዳሴን ኣምልኾን ንዕይኹና። ከምዚ ጌርና ብዛዕባ እዚ ቁርኣን ክንዛረብ እግዚኣብሄር ኣምላኽና ፍቃዱ ኮይኑ እዩ ነመስግኖ። ካልእ ኩላትኩም ነዚ ምስሊ ትሪኢ ዘለኹም ነዚ በዝመሓለፍ ናይ ሕቶን መልሲ ናይ ዘተ ተኸታቲልኩም እቲ ቁንዕ ዝኾነ ክትወስዱ እግዚኣብሔር ኣምላኽና ይደግፈና። ካብዚ ብቐጥታ ግዜ ከይንወስድ ናብቲ ዘሎ ዝርና ክንሓልፍ። ኦኬ፣ ይቀኒየልና ምናልባት ከም መእተዊ ክሳብ ሰብ ዝመፅን ማለት እዩ። ስለዚ እዚ ብሰለስተ ነገር ይመሓላለፋሉ። ምናልባት ሰኻትኩም ሸር ክትገብሮ ትኽእሉ ኢኹም። ሰላም ሰንተር ብናይ ሰንተር ኔትወርክ ሰላም ከምኡውን ብናይ ኢድሪስ እውን ይመሓላለፋሉ። ዳዕዋ ኢድሪስ ትብላላ ምስለኒ ዳዕዋ ኢድሪስ ገብረስ ትብላ ኢድሪስ ገብረስ ትብላ ብኣኻ እውን ከሰተ ክተመሓላልፎ ሸር ግበሮ። ስለዚ ብፌስቡክ ሸር ኢለ ኣለኹ። ኦኬ፣ ስለዚ ክንጀምር ኢና። ሰዓት ኣለና ኩሉ እቲ ስኻትኩም ማለት እዩ ኣብ ሰዓት ተመርክስኩምኹም ክትከዱ ማለት እዩ እዚኣታ ሰዓት። ስለዚ ክንጅምር ከለና በታ ሰዓት ንጅምር በታ ሰዓት ከዓ ንውድእ ማለት እዩ። ዝኾነ ነገር ኣብ መንጎና ኩላትና ብፍትሕን ብፅቡቅ ጠባይን ክንከይድ ስለ ዘለና በዚ ክንጅምር ኢና ማለት እዩ። ስለዚ መን መጀመርያ ዝጅምር ካባኹም ንዕ ክንከፍተሉ መጀመርታ ስልጣን ይጀምር ቀዳማይ ስለዝሃበኒ ኣነካ ሂቦ ክብረት ይሃበኒ። እምበር ስልጣን ጀምር 15 ደቂቃ ኣላትካ ጀምር። እሺ፣ ክብረት ይሃበለይ። ቅድሚ ናብዚኣ ምሕላፈይ ናይ ዝሓለፈ ተረኪና ከለና ምስ ኢድሪስ ሓንቲ ዕዮ ገዛ ነራቶም ምናልባት ኣዘክረን ኢሉ ሞ ክዘክረካ ክእል
فزي كوين حل صقط ذا عند قاعد زاري كاسي عبز مس عذكرني الكان دير كامو وعندني تمان قاعد ذكره كام حصار من صقط بني فزي كوين عبز عبد الحل أوكي كاب أرستي وضع أنت خينا كاب أرستي وضع أنت خينا ممكن مسودة أنك تحتني ويك عبز خانك زيك تحتني أوكي أمتى اوكي بزعب هذه اللو من الزارة بلو قرآن قال أملاخ ديو ويدما قال الله ديو زبريو لومي نزارة بلو مجمرتا بزعباتي ناي اسلم الناس زبال حفش أو إمنت أجمع مرو زملكتي قرآن بزعب هذه استفر عليه حسابات اللوو اسلم الناس معسكم سجمرك الزارة مكلو بعلو تي قرآن زتفر عليه ملكع زهبنا سلازي نزي استفر عليه ملكع زهبنا قال ناي أملاخ قالوا يلك خد قبله بتعمي حد صدق كل علم لخوز فلتو ززاره بلو تاريخون زلوا أسلمنا استجمره بشدش تميت عام تمرد بحمش تميت سبعا حدا عام تمرد كابز تولد بمحمد كامز جمره أزي علم لخوز فلت نجاري بزعبازون قرآن كي ترفون يمسكري عب سرطة الزمر معرف ثلاثة شعات قصر عسر تخل تزلو ناي مسلم مجمر تاك خوون تعزز كيبل نازيز زعرف زلو محمدي ناي مجمر تا مجمر تا مالت قداما مالتي كالي ترقام يبولون مجمر تا بزستفع لي ملكع كالاي كخوون اي كريني ناي مجمر تا ناي مسلم ويدما ناي اسلمنا مجمر تاك خوون تعزز كو بمني تعزز زلو بالله الله نعم جمرتا نعم مسلم كخون كم استعزز الزمر مع رسالتان تشعاتن قصر عصر توكلتا سفير الله توستخون نزي زرع قدرنا صحف عب سروط الانعام مرعف شدشتا قصر عصر تربعتا ويدما قصر مليتن سوستان سلسان زلو نعم مسلم مجمرتا سلزي نعم اسلمنا جماري قرآن زنقرنا زلو محمد كم زجمرو يزارب الله نزيخ عب بعلو تصحف كفرسون كله كفرسون كله عبزي ناي اسلمنا مجمرتا كخوون تعززكو ناي مسلم مجمرتا إلو نتزاربون كله نزي كتف كودو أخلو ويدما كابسرح واسعخ قبرون كله نزي صحف زي كفرسون كله بعلو خا كالو صحف هيكون كالو حديث كالو هيكون زورو قزلو بعلو عبتو قرآن نداي زبل عب معراف كلتا قصر ميتن سالسان كلتن زلو إبراهيم ندقو عززا يبل إبراهيم مالت بأنا أبراهام تبايدو زفلت أبوي إبراهيم ندقو عززا إبراهيم ندقو عززا كوم أولن يأقوب ندقو زا عززوم تأزاز أتم دك أي يبل أبونا يأقوب مالتي أبونا يأقوب أتم دك أي اللهنا عخاتكم هايمانوت مرزة اللهنا عخاتكم هايمانوت مرزة سلازن استخاتكم مسلم كون دامبر ايت موتن يخم بولم ايت موتن بولم نزل بلم زلخا ابونا يعقوب سلاز اقدمو ابونا ابراهيم اللي غليصو زلو ابراهيم ندقو عزيزوم انتي لعزيزوم اسلام كونو خم زلو مالتي توسخا يعقوب ندقو ز عزيزوم تعزاز اتم دقيه الله نعخاتكم هيمانوت مرصه الله نعخاتكم هيمانوت مرصه سلازن استخاتكم مسلم كونمبر ايت موتن بولم سورته البقره حزلوي معراف كلته قصري 130 كلته حجا قديمنا تاريخ يرنا عالم لخاو كل زفلطو اسلمنا استجمره بشدش سميته عامه تمرت كم زخنه كل زفلطو قران كاي ترفه زمسكرلو ناي زمر ناي انام زمسكرلي نغرغن ناي البقره حزلوي معراف كلته كفرسون كلخا بعل ابراهام يعقوب اذن كلهم كا اسلامكم زنمر خا يزارب سلازي كمي غيرنا عزيزيني الله قاليلنا خنزارب نخل بعلو نبعلو كتا امامن زيك الصحف بعلو نبعلو الزفرو صوت صحف كمي غيرنا ني الله قاليلنا نزي نقبلو كمي لك خوني خل ازي ترايون هيكون ام عراف شو عادت قصري 143 سلستنون نايم امانان موسيا مالتي موسى ويدما بانا خا موسيا لك انا بعت موسيا نبلو موسيا نايم امانان مجمر تايبلا يبل ازغا موسيا يبل حجي محمد ناي مجمرتا زبللو مخنيات بنبي ناي مجمرتا نبي سلازي نبرايو ولا الكاخ من السرافتين كان موسيون نبي زنبراي
أوري زداقم عرف عسلت شمنت قطر عسلت حمشت قليت وزلو قطر عسلت شمنت قليت وزلو كل النبي خمس خانة بزيادة موسى يقلت الناي تنبيز زارف نبرة بزعباز مس بزعباز حلفة زقلت أي موسى قرا نايز حلفة بك أدامي قبر إجزي عبير سماي ومدرة إجزي عبير بمجل مرتاح سماي مدن فترة مدرة ما بارن ترى عن نبرة تبحيلو بعنا عزن القرار اللي كان بيعت موسى الزخات زقرم أسلام عليكم زين أبارة خايز زارم نايمة جمرت أي خاز زلوها نايمة مران مجمرت أي خايلو حجي كندي مجمرت أي زلو مجمرت أنت دايلنا خل الجزير قدامي مرتناي بك قدامي قبر إجزي عبير سماي ومدرة بمجمرت إجزي عبير سماين مدرن فتقرة أنت دايلو إدميوس تفترة فتقر كم زين أبارة يقل سألنالو بمجمرت أيلو قال يسؤال له حجي مجمرت أي بلو مجمرت نايمة جمرت فترة سماين مدرن كم زغنة يقلت لنا إزخا ناي مجم مرتا ناي مسلم مجم مرتا كخون تعززكو النابلن كله عبزو مر ويكا على عمر عفش بدشة قطري ميتن قطر عزت ربعاته ويكا قطر ميتسا ثلاثتن ناي مسلم مجم مرتا النابلن كله بخامي مخنيات يمدا عبونا عبرهام إبراهيم تبايل تقلت له يأقوب ندوكوس أسلام كخونو كم زعززو الله نعخاتكم هايمانات مرتا الله كونو نهو السلام كل الأمبر أيت موتنيهم مسلم كل أمبر أيت موتنيهم زبالهم بخام المغنياتي بخام المغنياتي خم موسى نايم إمانان مجمرتا كبر زخ عليه بخام سلازي أسلم إننا نمقان مع عسى تجميرو بما يخد تجميرو بمحمد يتجميرو ويس بموسى يتجميرو ويس بأبراهام يتجميرو سلازي بمسارة القرآن نزل نجارزي بخام كتردد عن تدخل مغنياته كله أمونغو موسيين أمونغو أبراهامن زلو نويح عامتات فرليان لوام أمونغو موسيين أمونغو محمرين زلو خا ناشحات عامتات فرليان لوام سلازي أقر ديمم بعل أبراهام أبونا أبراهام أسلام انتدع نيروم أسلاما انتدع نيرو أبونا أبراهام تذكرن أبونا أبراهام أسلاما انتدع نيرو بخمي مخنياتيو محمد نايمجم مرتا أسلاما يكخون زخ عليه بخمي مخنياتيو ناي مسلم مجمرتا كخون تعززكو خبر زخاله بخمي مخنياتي خا ابونا موسى بعلو موسى خا ناي منا مجمرتا يبل سلاذ ناي اسلمنا جماري منيو بمسرت قران طقس غيرك خترد عني معناتي بمشفان زي كنا كمزي معناتي كمزي كنا بخمي مسكمه يتباهيل ذلذي كل غزي مجمرتا تراي مجمرتا سلاذ ولابتي ناي زمر زلو ابن انعام زلو أسلامي خون تعززكو تراين تزبل نيرو بقى أسلم الناس كدميوز دي نبرايو نسوخا أسلامي خون تعزز اللهم تبهل نيرو قلنا يما جمرت أسلامي خون تعززكو انت دائلو اتوم كدميوز دي نبرو بعلابونا أبراهام كأسلام دي نبرنيو ياكوب كأسلامي دي نبرنيو موسيخ أسلامي دي نبرنيو بمسارة القرآن مالتي مغاد نخلو ناي سلام جمرتي سلزورا سلز ازياد بخمية كلت يوم ويدمان أبراهام موسى يعقوب محمد إذن كلهم جمر تباهي لما له سلازي نهاية الجماري بخمي يخون زغل على زمر لتقاق يزول له معرف ثلاثة شعاتن ويس معرف كل التر لتقاق يزول له ويس بخمي يكعر زغل الصحف زي بخمي مخنيات إذي نهاية الله ويدما نعم الله نعم الله يكعلي إلنا كن كبرا نخل سلازي مقبل يقولون مخنياته كل التي تقراج أو صحف زحر فلان تلعاكوينو رؤوس زخالة ما الاختي هيكون نزحلف زلوا كل تي تجارات أو يحلف هالله على ناس اللي منام بجمرتا خصوصا أنا بجمرتا نيرو بخمي مخنيات الذي زيادة قصد جركا كترد عني كان انتخاب آخر لان مزاز زلوا دقائق كتقليلا كل جزية ناس اللي منا جماري ويدما كم تبعي زلوا على زمر ويدما في القرآن بجبريل بلوك راح نقول بس جبريل نقوله أم عرف سمانين حدا زلوا عرف سمانين سمانين حدا زلوا قصر عسل تتشعاته جابرييل نمحمد النوتي قرآن كم تصحفه كم تقول له تقول لي الزارة عبد المعرف سمين حارو قصر عسل تتشعاته زلو كساب عزراء سلزي محمد كم نبي كن قبول مالت كم نبي كالا عرستي كوننزي موسو صحافي سلزوخونة عدالاوي سلزوخونة كاب قدس قبولة تقبيل صحافة زدالاوي نسو سلزوخونة محمد كم نبي كن قبولة تلاخينا بمسارة قرآن قرآن محمد نبي يقبل تلاقينه زتنا بيا تنبت أمه زتفت أم فس أمي أنت ده هاليون كاب قرآن كتردان مغنياته نحنا
نمحمد كم نبي نقبله نبي ونبله زتنبيه تنبيت ازي على تنبي دما تفت إملوس إنه نسو نه الله نبي كم زخنة ترجع جيسو زبل صحف كاب قرآن كتم سالم كاب كله وصع كاب قرآن وصع زي يكون أبوش القرآن زلمة مرتها أبوش القرآن محمد زتنبيه تنبيت المغافل سام يزرع خبر سلست أربعة قصايد كان جن حنتي كتم سالم زي عم تقدم يتبرق خان عالم لخاوي بحمش تنبيت سبعة حاني عمتم بستولده بمحمد اسلمنا تجميرو النابل زمرن على أنا من معرف ثلاثة ساعة معرف شد شون كلتيو محمد جماريو كم زخنة بعلو الناقلس أنكلو بخمي مخنياتيو أب معرف كلتن أب معرف شعات نزلو أبتي أبونا يعقوب أبونا أبراهام زيعتم اسلام كرد عم براي تموتن يخم بخمي كبلو كيلو بخمي كم موسيين عمجم مرتا كبهال كيلو موسيه نعم جد مرت على سبها رجل مخنيات نبي سلازنة برأيو مخنياتو نبي يعني سلكم أخزاير معاويكم زكما ولتو سمو عزبل عبناتنا مصحف قدس عبم أوريز دراجم عرف عصر تشمونتة قصر عصر تشمونتة كم قصر عصر تو حمش زلم نزك على استقيسكم نمحمر سنبي لكم تقول سويهم ساجي مدلم بزعب عزر سجيرنا كل الزعرب ولا نخلينا كم أنت دعكينو موسيه نعمة مرتا نبي انت دانيرو بنبي انت مالاتيو اندقنا خواب بجحريو محمد انت راسعيبو سلام انتاي قدام اي زنبرا نبي موسيه يو قالا اينا اسلم الله نبغا محمدي سلام انتاي كم زخب ازيك علي سلام انتاي نخلطي اعتم قدام اي كسر عمك ايدو سلام انتاي سلازي ازن كلتي انت حيسكا كتملسا لي نعيت رأيي كونه نتسمع كذول الهزبون عبق قمة أتيها بردو زخنة مالت كيت ربشكا ترجع جيها زيا زبل كيا مس زيا يا زيا دمام مس زيا قدام الزبر المغنات بخمس بخمس مغنات يلكا بمسارة تتعاملوا قرآن مسارة جيكا خترداني تصفى يقبر سلازي بمجمر تقرب زتنا بزعب أسلمنا بجمارهم محمد دمانا أسلمنا جمار سلازخنة كم نبي ونتقبل الناس لزلوه بخمي مخنيات نبي كخوين كيلو زتون نبي تنبيت مخافس عميز رخبة صحفك عب قرآن سلزلو ديخم تقبلكم مو ويس قدس جابرييل لمحمد انه سلزقالت قلو قرآن وسلزهابو بخمس ترعينا نبي لنا ينبر زتون نبي تنبيتون يلن يخاختب لني زيان ملس زيان نابخاي قدفا كاوها خمس قطلنا سلزين نتدعى أن مخالي لأن مخالي لترجاجك أسير الزارب زلخ من تعصي تحمش دقلني زوخنا جرون يبلين نتقالون دجاجيمكم دجاجيم وختم لتخليهم كل أجمعون على النخنياتهم تنعتي حطون السلا زخنة أسلمنا بمحمد تجميرو ويس بأبراهام ويس بموسى نزم كل ثلاث يوم عب إنه موسى جم إنه إما جمر تايل له عبونا موسى إما أبراهام تزنبر نيرو أبراهام بدحري تختيروه نجد مجمر تعيقون ببرنا يوم جن أمونج أبراهامين أمونج موسى صفيح في الليك زيان لهم أبراهام كدم موسى نويح عمتات صنيعي نيريو عبد المدري كله موسى وين أبونا أبراهام بهو تاين برهن سلاز بخمين مخنيات يوم موسى نجد مجمر تاع كخون زخاله بخمين مخنيات كمحمد نجد مجمر تاع كخون كيلو سلازي نزيل حط تخمين سلي مس أخات عستنا بيعتن بيتمو في الساعة مزرعة خبرت كعب قرآن كات قصير كات نقدر نمو أنا خا جزيء من الخب كله كم ببعد خبرتي عبلي نادي حتى جات مثل نزيء أخا عبزنا عصتها مش ده عطاء يلكم مل سخت بني تسفى يكبر يقني اللي أوكي دارك ودي الله سلاسن أوه سلازي وديك الله هسهون ساعات كمالتي وكلم ساعات كون كرب وديك الله اوكي ادريس مساء الله اوكي عليكم السلام ورحمه الله طيب هو ادريس ممكن تجمريها عصرت حمش الله بكا مالتي اوكي تفضل جمر اوكي السلام عليكم ورحمة الله وبركاته. يغريت حنساب يغريت حنساب كتول دار الله مسنجا.
اوكي عصرت حمش ترى قبل دقائق اتصلها جنب الحجه جميله. بسم الله وكفى والصلاة والسلام على عباده الذين اصطفى الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله بعد. فالسلام عليكم ورحمة الله وبركاته. طيب أوكي thank you سلطان حواناتي أن مسيخان دينا بركاة حنان تايس بنيريا قدام أي نقر لك عكمتي عليه دغرب كوبي حرفي ملكتنا أي قدوس قلين أي قدوس قرآن كل وزن تخينا أنا جدا أما زازنا اللوة أما زازين كأتليس قال املا كنت خاينو بخمسكن وزن لنا داغنا خا قدس وخون الله مارت استيبات علنا قبل زخان نغرز على منبرنا مخنيات على سلمتاين حدا املاخنا كنجزا مسوخا اكسايك مشارته هي نغبر داغنا خا كنفاري نزيتنا تفطيرنا اتي ممزنينا قدوس قران قدوس دبل زين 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 خون منجدات كتهبني بيني دغن بقى منجدات اللي حبك بكسايس اللي اتخا ايزي يعني دين حبكاين انا 3 4 تكسايك تهبني يصبني دغن حنت يا ود خايا بحسر دبلك مسالك بوحد دبلك مسالك كم تدر معك هذا الدعك جن تمر تعك تزار بك كله بمرتعاتك بكين قدام انا قال حديد كاد نبركا سبحان الله اب سوره الزمر امتي خانيركا ايه سوسان كل تنمتي خانيركا سبحان الله تايتبل وامرت ان اكون اول المسلمين انا قدامي اسلمي كخون تعزيزي الى محمد صلى الله عليه وسلم الكانا زي حنتيا كليت دما ووصى بها ابراهيم ويعقوب اوكي ووصى بها ابراهيم بنيه ابراهيم وصى بها ابراهيم بنيه ابراهيم لدقوا ورديوم ويعقوب يعقوب بنيه ان الله اصطفى لكم هذا الدين ان الله اصطفى لكم الدين فلا تموتن الا وانتم مسلمين رب العالمين اذا هيمنه تسلمنا مرسلكم الله اسخم كاب زي كاب زي هيمنه زوت اي كيتمتو الوم الكاني زخها من اسلم يد الله هذا حبات حزو سلسيت خان أم كنتم شهداء إذا حضر يعقوب الموت يعقوب كموت كله تمسكرون لكم يوم أبزخ بسورة البقرة 230 سلسان تخيل نرك سلسيت مالتيو كلنا كجلس الكائنات أم كنتم شهداء إذا حضر يعقوب الموت يعقوب كموت كله خلاتكم حضورات لكم إذ قال لبنيه ما تعبدون من بعدي أنا مسموتكم دحرين تأكل جزئيكم إلو مسحتهم أوكي قالوا نعبد إلهك أنت إلهم لسهم املاك كن جزائنا والهك واله ابائك ابراهيم واسماعيل واسحاق دبنا املاكنا ابوتك كن جزائنا ناي ابراهام ناي اسحاق ناي اسحاق اله واحد حدا املاكنا توم ونحن له مسلمون نحن حنقا مسنعو مسلمين نحن كون الك لها كان حسابات كلنا بزيد حركك سيكبر كمالتيون كاليت ويكا جزيك يقبلكو ناقصلكو كيد مالتيو كابتن كل من جميلا قدامي نغرتي اسلامه انت مالتيا سلطان حوي الحمد لله بتدرد اني جئست نبي خا جئس كما مسحار محرني اسل دق قرارب بتاع ما راخ دسي تبلنا جئس تنبب كان خا قنق قدي سلدو خنا مالتي تجري قنق قدينا ابو سلدو خني مبزحتو يرد اني سلازي جئس لتنبب يلا ابو كازي ان كل مرتعاتات زين ابو محرني كتنببن انت كنت مسك كازي حوي ازوز كنت مسك كان املاخو ازوز مالتي اسلام مالتيو شمناتو سلدها بنايا ازوز انت مالتيو محمد ابراهيم قدام زين نبي محمد صلى الله عليه وسلم بسوره الزمر وامرتي ان اكون اول المسلمين قدام ازوز نمن املاخو ازوز بعربك اسلام تاي مالتو استسلام من مروخ امو زي تمارخه مالتي حدا املاخو استمارخين سو اسلام لا تشيم هيك يا لخا قدام ايهوديه نيره انت ايلو حدا مصيو كالاي ايهوديه نيره ويكا كالاي ويكا حدا مصيو كالاي كريستيان قدام كريستيان نيره انت ايلو زينا كريستنا شوم متحزي هيك يا لخا ممكن من كريستنا كريستنا عند بيسن دي جميرو كتب لي خان ابنت زي خا ولا كبار سنه قرب وصي لسله دخان سخاوي تتناخخ فينا دكات بيكسايت امبيركا جين ناي كريستنا خا انت خيا ابو يا تواهب بغبر حواريات حنت جزيه تاع العيلان بر كريستيان دبحال كساي نبر مالتو جين بزيش متوسيت كايوم حجي انت اسلامي مالت ازوز مالتيو ابراهام قدامي اسلامي نركب الكلو ازوز املاخي انا قدامي ازوز كاب حزبو مالتيو نبي محمد صلى الله عليه وسلم انا قدامي اسلام كبل الكلو كاب تي حزبو قدامي استعززنا املاخ مالتيو ابسوره الزمر ناي ابراهام كا قدم يزوزن حزبين يرى بسوره البقره انت خايدنا بركان ام كنتم شهداء اذا حضر يعقوب اذ يعقوب كان كلهم دقوك حدهم كله انت اخذت جزء خمس بلوم واملخنا ابوتاتك كلهم مسلمين دبرون ام كنتم شهداء اذا حضر يعقوب الموت قال ما تعبدون من بعدي قالوا نعبد الهك واله ابائك ابراهيم واسماعيل واسحاق اله واحد ونحن له مسلمون اليوم عليك نعو مسلمين كخولنا جدا لو املاخ تمرسياتهم انت مالتي نعو نتينا ابوتاتك املخ نعو زوزات مالتي تاع بتجرنات اسلام شمنات خمس دحازت مالت كسايك ورت انت بتجرن ترجم كيا بتجرن بحرنيا الزوز املاخ استعزز مالتي وكان املاخ دجزاء دملخ مالتي محمد صلى الله عليه وسلم قدامي زملخنا املا نهي حزب نيرو كاب حزبنا املاخو دي زينيرو اوونو سينيرو ابراهام قدامي كاب حزبنا املاخو دي ازوز دي ازز نيرو اوونو سينيرو اسلامي مالت ازوز مالت حجي كلهم نبياتكم كم قوم كم موزازينكا ازوزاتنا املاخوم يوم نيرم قدمي كلهم حزبهم
أب هزب أم مالتي إذا أبخل آية ولما جاء موسى لميقاتنا كلمه ربه موسى خاني أنت نأملك كرك بقب سينام سمسئين قال رب ولما جاء موسى لميقاتنا كلمه ربه قال ربي أرين أنظر إليك ربي كرئي كائل بسحته قال لن ترى أي ترئيني نخا ولكن انظر إلى الجبل قلنا تجبوت أمتهم فانظر إلى الجبل فإن استقر مكانه فسوف تراني قلنا تجبوت بوتون كبوتون تذيت انقسى غش عكتر إني خائلوا يريد دؤل مالتي فلما تجلى ربه إلى الجبل رب العالمين كعاف بقنا قبل كسام سبلي تجلى الجبل جعله ذا كانت تجبدهم سوا سعقة خر موسى سحقة موسى خا سنبدو وسجدنا أملاخو أملاكم ذي الأخاتر الديوان فلما أفاق قال تبت قال سبحانك ربي إلو مستسئك بكسام إني تبت إليك وأنا أول المؤمنين أنا قدامي أمانية إلو أبزخات تنتهي مالتي مسلم مالتي أمانين أملاخو الزوزيو تترجم كلك بقالت رأي الأخاب سورة الأعراف 234 أمس خايدنا بركة مالتي حنتي حساس دن حلفنا قرينا كله ببحك ساكن من لسان لنا أبسلم لنا محلف الزبهل يلن شبهات إنه لقول رسول كريم لأبنت رسول هو رسول كريم أبسر التكوير تاريخ قبل العالمين سأل أخي نبي مالتي رسول كريم ذي قوة عند ذي العرش المكين رسول مخانو كسير رقا قصة أنا لبتنا كسير رقا كان يركام تأمرت إلكان يركام ويكا قد ما أخا أسلام معاش يجمري إلكان يركام زيها أقدا سيت زيانتي أن أزوزات مخانو بتي أم نبيات كلهم مسلمين كان هزب النبي محمد صلى الله عليه وسلم قدامي أزوزنا أم لأخو ينيرو أبراهام قدامي أزوز إتي أسلام كنتاي مالتي أوكي كم تعد بنايا كاب أبونا أدام جميركا نحنا كريستيان هاي مرات إنينا أمننا أيهود هاي مرات إنينا أمننا إيه سبحان الله ملة أبيكم إبراهيم هو الذي سماكم مسلمين إن الدين عند الله الإسلام إن أمنت أسلمت أزوزاتنا أم لا خم مالتي تقال بقالة بتقرنا كمان القرآن تترجم إن شاء الله بقرأ باجزة كتر دقائق أنت مالتي تترجم نا إسلمنا مالت أزوزات إن الدين عند الله الإسلام هاي مرتنا برب العالمين أسلام أنت مالتي بتقرنا أزوزنا أم لا خم حدث طارق كم زي حجي سلاسات لين تعقدها قليلا لين كلهم أم لا خم أزوزوا مالتي سلزي كلهم تينا نبلهم أب دين فطرة خاتم الإسكا فطرة الله التي فطر الناس عليها فطرتنا أملاخ تسبد فطر الله سخن تيو نحدا أملاخ تئزز مسكالي متعقد كي تقبر مسجلي مس أملاخ مشارقتي كي تقبر نسب كي تسجد أكلات سلاسة وقريتات كي تقبر نحدا أملاخ مئزز يتي أكستاي سو كاب أبونا أدم جميل كزخان أسلامي هاي مرتات على يجيب لكانيو جن تايب لك حجتات شريعة وجعلنا لكل منكم شرعا ومنهاجا كلهم شريعة حجتات نيرو موسى حج حجمر حيزم تيمبر هاي مرات حيزي يكون عند مزين لك يسوس كمان سلام طيب صح حجي حزم تيمبر هاي مانوت حزي مسئين كل من تايم حزم حجيتات سلزي خان التحجنا أيهود انت برتعو يسوس مسئين التحجزي حجيش أبو لي مسئينرو نبي محمد صلى الله عليه وسلم كان التحجي يسوس حزم مسئين حو يسوس حزم مسئين نعو يم حاحشونيرو كلهم يم حاحشون نيرم اتخاء كل من بجسخة كاب حد رب العالمين يرو زيادة أنا أسلم كاب أبونا عدام جميركا أخنوق أدريس تبلو تردي خان لها إسحاق نبلا يعقوب تبلا كلهم زي أمنا آمن الله منا جن التايم نيرم أزوزاتنا آمنا خامين نيرم إمبر أبراهام أيهود نيرو ينبلينا ويكاسخهم كريستيان نيرو تبلوا يوسوس كريستيان نيرو ينبلينا لأنه كريستيان دبهال أبو الكدان أي تلعنن أبو حدش كدان كمان حنت باولوس دبلايا أبا أنتاخيا كاتسوي عقب برهواري تعلم كريستيان دبهال يلن كريستوس يوسوس كا ومسيحي ممكن نبل يوسوس سلسلة سلسلة دبلو نصارى خان بلكم كاب ناسريد كاب نازل سلسلة سئ يوسوس كذا دبلو جن لكي أسلام كفلا ما ينيرو زيادة فترة يا مالتيو تيكستايل الكاني دينا بركاخة كم تيحادي انتاي معجزات تأمرك هبنا النبي محمد صلى الله عليه وسلم الكاني سبحان الله انتاي قال له مسلكا سبحان الله بما زازينا قدامي نقر الحمد لله النبي محمد صلى الله عليه وسلم أمان قرآن حديث دوله تأمرتنا تلعلي لعلي حمش تشيح يخون كم تي ابن تيمية دوباله وكله كأحد حدث قاله حنتي كساي تنبيد سودة بلاقة استفدت أمتنا قرني إيلو سبحان الله بهوة كلهم سورة إذا تبت يدا تقريبا سورة أبتين حصرت سورة يا سورة المسد إلى تتوع قصرنا تنتهي ساي بالكالي تبت يد أبي لهب وتب زي أبي لهب دبها الحديث كابت يوم النبي محمد صلى الله عليه وسلم كل حماق دي قابري حانت دي قابرنا قريب اللون حديث كابت يوم صلى الله عليه وسلم نبي محمد صلى الله عليه وسلم نعو أي أمني إلو قربنا تيو خاحة وبو قربنا تيو إذو خلون دا قابري انتا إلو سبحان الله حووه نعو أسلمو كلهم سبيتو غلي سبيتو يسلمتو نسون سبيتو انتراي تيوم حواتو قلين كلهم أسلمو مستقنا يسلمن بهوة كله تيا قرآن وريدا نبي محمد صلى الله عليه وسلم كان كله تيا قرآن وريدا إذا سبع يزوا بهوة كله تيا قرآن وريدا تيلا تبت يد أبي لهب زي حسب دبرت يا بأكر الدعك خالك قلت الكائن تبت يد أبي لهب إذا أبي لهب دبهل بهوة كله تيا قرآن وريدا تيلو هو 210 تحديات يا سورة قصرنا تا قصر مي قدوس قرآن هو إذا أبي هوة كله زي وريدا
تأمر أملاك تمكيحو بعليك حلوة زي القرآن بعليك أزخنة تأمرات في صامي سلدي بعدين بهيوتهم كل ورديات القرآن سخاء أب كفري كي آمنك موتية كلهم عرقتوا أبي سفيان دبها النرمسو نايك ساينا كينا دم آخر دنبال كلهم أسلمهم السون سبيتون جن تبت يد أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب زي كل جنزب دلو أي يد حنانيو تب سيصلى نارا ذات الهب أب مودة يوم القيامة جهنم كأطيله بزحاد نبرو بزحاد منافقان دنبال أسلمهم زي جن أسلمان زي حنتك بتعب تأمر بهيوتهم كل نبي محمد صلى الله عليه وسلم دبالة السياتة فسيمة كالوين أبو حديث أعطيني سلام من تايب قدس قرآن تلاي رديسنا سلدلنا كبت حساب كيوات إمر شحن مئتين حديثات ملتس أخول كانيري كبت حساب كيوات تأمراتها بني إلكان نيركا زيادة سورة بالحب بهوتون كله قرآن وريد أسخات فتيمة كل أثناء سقاب لهم عتري علىنا أي أسلمان نص أسلم من أنت تخون تقدس قرآن تام بلد بقى ثم بيت زي خمسة وريد أجن أي تفتصمتين سبع إذا أسلم هو مبلنا هندا تبها النبي نحمزة كبدوك أدي دخس كبدوك بلعت زي أس كمان أسلمة شحن مئتين ومع الجاد يقول لهم أشحات أسلمهم جن زي أسلمان زي ثم بيت بعين نار إنايا كان أنت على تعريف أنت يتم عجزات تم عجزات كبرب العالمين دوهاب نبي مخالد في السماء نجار معجزات النبي محمد صلى الله عليه وسلم قدس القرآن دولة سبحان الله تعالى يوم بزحي بزحي قدامك حتى وانكله قل لأن اجتمعت الإنس والجن تقدس القرآن لهم عتر إلى لنا إذا قدس القرآن لهم عتر إلى لنا بزعب حسان قل عكم يك ولد كندي استيقكم دحلف نظيرنا بسورة المؤمنون قال لهم سبحان الله ثم خلقنا النطفة علقة ثم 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 خلقنا المضغة عظاما فكسونا العظام لحمة وأنشأناه خلقا آخر إذا لما عند كلهم دكتور قال قال رئها كله مسرى أي سبحان الله اتنا فتات رابي مرسى قدس القرآن يرخبوه سبحان الله سلزنت إلى الله سبحانه وتعالى قدس القرآن سبحان الله سنريهم آياتنا في الآفاق وفي أنفسهم حتى يتبين لهم أنه الحق من ربك أو لم يكفهم سبحان الله إذا تتأمرت زخان نجر جرام أبز القرآن كمل سيوم أبوك سأل حاميو التجن الت ما بجسيم سنايو الت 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 في السماء جن بإدام كجبرو يوم سلزي سنريهم آياتنا في الآفاق أب علامات كنر يومنا كل نجرات أوكي وفي أنفسهم أم نفسهم كنر إنا حتى يتبين لهم أنه الحق حق ما خلنا نكرد أم جن أبي رحبوه نايفر عن كم دمته لما على سير جرام أبي رحبوه ما دحر كندي عامتات حجيد رخبوه القدس قرآن قال له إلى ما أسلم تبرفسي الخمز بلدنا بارين النبي محمد صلى الله عليه وسلم عجزات الكان لخاب أنك أتوى الكاتك زيك سايسر أنا سيلد الله أوكي القدس قرآن نقزار اسم معجزات يسود عبية لأن النبي محمد صلى الله عليه وسلم دي نبب دي صحيف أما كازت سألهم إذا كد له القدس قرآن توحيب له معتقى بب أوان وخاء مس كل أوان مس كل جزي تخيد نرئي لنا بكل عالم نايف السام قال له إذا اكتحادك سايوم وطعي يمر كاب كل نبيات ضد حرام نبيات يفل من نبأ لهم نيرهم وطعي كي يكون كابتار السنة كوطعي دالخون مركاء خالي مسابل الكوكا أبتناي الإسراء والمعراج النبي محمد صلى الله عليه وسلم سبحان الله الإسراء والمعراج كبر رب العالمين كم زي بس سورة الإسراء قصرنا تسد الدنيا بزحوات سورة الإسراء أبر رب العالمين كم زي بس صلاة كم كسر كم دبلة تلو كل زنا جرز سورة الإسراء تبهر كازت ميتا أمرات زي بكل تعين نار لو معطي يفسهم دولة زنا كرات كل بحساب مالتهم النبي محمد صلى الله عليه وسلم والنجم إذا هوى ما ضل صاحبكم وما قوى وما ينطق عن الهوى كما الحاسوس قال كسر أي وتسين إلو أبقدس قرآن حانت بيجي كي ترخ بلينا خال أنو الله سبحانه وتعالى حيزوك أملاك دمت أمالتي وحوات كم تبهر أي وعيس لدبلكو بخارك يترد وإن شاء الله كاش قبلون في حزوان اقترب للساعة وانشق القمر هو تورحب كل ذي تقددت بكل تعينهم درأي وكفار قريش سبحان الله مسرأي أيوة وخا إزي انتهي إلهم سبحان الله إزي ساحري إلهم لأنه سبحان الله وإن تأتيهم كل آية لك عقمتي إنو أيكاب كساي وزعي كيكون لك حتون كلو تأمرات رئينا خبروان كلوني يونس يونس أبنات نامس اللي دالتين كفار لخو تأمرات تدوليو أب سلسة ورحين سلسة كساي أب سلسة معلتين سلسة ورحين أبوشت ما ينسان حيك أبزين العالي تأمرات تدوليو لخوم يلوام اتهزبك حتون كلو بكحدته يلي حتى الدنيا برقين الله سبحانه وتعالى رئيوام تتأمرات مالتهم حتى كم تأمراتنا في سورة الإسراء آية سمانية سمانتين حذر لي كان أي في سورة هود آية كاب عسرة ثلاثة سكاب عسرة أربعة هذا لي إن داقنا خاص هل ساي تأمرات بزعب النبي محمد صلى الله عليه وسلم الإسراء قصر حديد كاب مكة كاب مسجد الحرام إلى المسجد الأقصى دفزين سورة النجم تبهل آية كاب حادث سكاب تشعتي تأمرات تركيبك سورة القمر قمر كاب ساي كام ستقدر أبو خطرخ بيخا كاب حادث سكاب حامشتي بزحي تأمرات جن أبتكاري خاق قول سين حان تخا تأمرات لك لنا نحنا ون يزي يوناس هو يوناس نبي إيو again بكل وقران تارينا حانت تأمرات يبلون ممزنين اي نبيك تأمرات ديو نحن اي نبي محمد صلى الله عليه وسلم بزوح تأمرات له انا بناتي يستنكو فضل الخون واتعيكم كنتو بلد الخون ابناتنا ون نبي سلدو خاني تأمرات يبلون بخالقون كام ايو تأمرات كنا بممزنين اي تأمرات تخينو أبيله تأمراتنا يوناس جن زد بلا كذا لخون تأمرات كشف رأيكم كل نبي محمد صلى الله عليه وسلم نعلي حمص تشيح لخون تأمرات الله نقل خاطئ تجزت الذي كيسرق النمر أبتكساهي قلت سألك إن شاء الله أبكم حكساك يوزي thank you
اوكي ادريس وديك الله اوكي وديك الله كستاخل الكازي امام الفريضه اوكي سلطان تدالي هلا سلطان هو اوكي ادريس اريد ان اورد كاينه سلطان اوكي عصرت حمشتدا ناي مجمر عصرت حمشتدا اوديكم اللهم قال اي تزيا اوكي خجمر تخلي هلا اشي امونكو كزار كله سي قرب حساب الزار ميرمو اوريت كان سلاز نبركه مثلني كسمع عصن حكون حجي حادث كزار بخات حسابات متان كعرسي قرب تنهل صبو نيرو مخنياتو كابتي عرس قرب وصاي انا زبلكو بزعباناي محمد سنه بيتن بيت الى حديثه استفصمه نسخ قلت له زعلقا بزعاب كغبرز وعلى تامرات هاتي حطوني سنه برن هاي تامرات غيرو معاس كم زغيرو بزعاب يكون نيرت حطي استنى بيت تنبيت مو زرخبه فصامي انت اليو الى انا حيته كغطزو على خا كله خا بزعبه تامرات قال كله دارغا فرقو عربي عرب قال حنت خرداني كلني خا تنتغرني خا قراني من كان مسيناني بزخونه تا ناي بزعبه محمد تملكت ولا حنت خرداني قالتن كغطزو على زعبه ناي تامريو حتك بزعبه كنده تامر غيرو انت يريو كنده يغليصو يكونن حتني تامر تامر مو شيطان مو تامر جبر يخلي اما صحاب قدسنا شيطان نورخي كم زحازه غيرو كمان كرئيز بن صح ورحن صحينا بيد كم زحازه كمسن لم قطن قلت بزحازه غبر كلو بزح نغر زغبر لو نغر كن كله خاب اغزابير ما تكون حارس تامر سلاز غبر كاب اغزابير ما تكون انت تامر زغبر كاب مخان يخمر مرزل كمبر نايمن كم زخنه بسيطان منغد تامر غبر كالي باغزابير وغنقات امر كغبر يكالي سلاز تامرات تبل حتو يا نبرتن بزعبات تنبيت يا نيره توساخي تنائي سلمنا زنبرون بمحارنيا دراجيركا يوسي ازوت يزبل يدني كغر مكا بمحارنيا خارخي بيزي نابنت ننبو بمو ناي مسلم مجمرتا خون تعززكون تدايلوس اتا مسلم تبل قالكا ازوز يلنا انت داتينا ناي ازوز مجمرتا خون تعززكو خون ايكلني زي اجي تحطي زنبر مسرتاوي تاريخي خنا غير نوعي لمبر سلمنتاي نساتو مجمرتا تبايلوم محمد كا سلمتا مجمرتا تبايلو ترغامي دليلا زلخو اتا مجمرتا تبل قال سلمنتاي سلمنتاي مجمرتا كتبل اتيايا غنا يتملسن بزو خنه ناب قال حطي رحان كسغره حجي نسغره خا بزعبا اب سماي تسفاتو غبرون صعادو انستلو اخو زيا زيتك حاديا بزعبا زيا اختبر هلي دليه مغنياتو حاد غزي بزعبا تزاريبن يره حادي تزاريبني زيك على تزاريب كاسي قاسين كات حاضر كاي مسلك قايل نيك زاير مسك قاسين حاضر يحضر الله قاسين كات حاضر كاي مسلك قايل اجن من تايو اب سماي انست خمزلهم يزارو بيوم كوم خان اسلمنا تمرتي اب سماي نو انستي الله اوم حاد اسلام مسموت ابو انستي الله او حاد اسلاماي الى اب تزارب كل غزي እግዚአብሔር ይመስገን ሐደ 10 ተዘኾኑ እኮ ረኺብ ወጽ ያማለው አንዝ ፈልጥም ትራይ ኮይን ግን ካባቶም ወገንቃ ነዚ ነገር ስለዚህ ፈልጥ ወዲዮም አብ ሰማይ ስለ ነው አንስ ከም ዘለዋ ወይስ እንታዩ ምክንያት ወላ በቀደም ከነዛረብ ከነና ሐደ በጣም ተቆጥ ዘረም ይሩ እዚ አንተ ወዘ አሙ ولا نتسبب في تروج وما زالهم زياده الرمله
يقبل ماله إيشي زي أنت يعني رأ بزعبا سبع عنكتن دناقل صحة الناس بتصحيفه ميراو سلمتي على السكرين غير كايون أنا أتحرق الكادي خايبل حجي برقص عنستي أب سمعت كم زي الله خمسة تأمنوا ديكم كم حاري قز الله ويس لزيف الطيب زي أختبر على جليه مغنياتو أب سمع جبر سجع خمسة لوت مهرو أيهم زي أكتبر على جليه بدخل خان خافي مدي خزارة باللعب مغنياتو مصحف ناي قرآن تايزبل حجوسات كينكم بلعوا ستيو يبل حجوسات كينكم بلعوا ستيو أب زتدر ربو عراوتي تدقيفن عرات على بسماعي بناتكم تمرتم على تي عرات على له تدقيفن عينن زتبقى بقى عينن صبقى خا صعدوا عنستي كانوا دالوا لكم ينايزبل سورة معرف حمسان كلتن قص عصر تتشعتك سران وعد زلهم حجي صعدوا عنست اللواه عنستي كبناتي حسب تناتكم الله بتعمل لذكركم مغناتو حادثة دليلاتو مالت حادثة بنتايز حجوس بقى أقوال نتحيزي حجوسي كم خان ترى صغيري حجوسي سلاز زيادة كانت دارو اللو مال لنا يتوهيلو عب سمعت رأي لكم زلو بزي مصحفي نقرار لو كاب إدريس كخاو أفكا خاو سمعين عب استدارو عراو تدقيفن عينن زي سبقه صعادو آنستي كانت دارو الكمينة صعادو آنستي مكتم نسامسي زلو مورد تبكي خاو صبو صغوه هجينا حادة حابشة سي كم حابشة أنت ترى لكم صبو مغنير قن صعادو آنستي خاو زلو خمكا يزاربي عب سورة معرف حامسان شدشان دماغ وصر عسر تك سوار بع أبو يبل أبو كل جزية زي أرجع أبو كل جزية زي أرجع ورازد يزوا ورا يساتي أمه جناخ أي سخران حجي زي سكر مست يساتي أنت نفس ما يزلوا جنك أي سخرانية حجي كل جزية خاو يزوا ورا نابز نابتي بلا ورازد يعني أرجع نينجا حجي زين نحدا أسلامه مسموتة زوها بوين أبزي مدري مست أي فكر دكمنيم أي فكر دنان سلو تبلو عب سما يزلوا عن أنستي بقى كستي عن زوعلا أي سخرانين كا يساتي عين أي سخرانين كزوا ورا نابتي نابت قبل زوعلا عب عرة تدقيفين عن زوعلا عين تنكا صبقيو صعبين كا كم نادي حاسكم زلكم نحبش حبشة تطوهاب صبون يربزلا مركاجي صبوا كلا سرعة الجاشية معرف سمنا شو من تنقطع عصر تصلستة أنت عايز زبل عب أخ أكب زبل عراوت على عبا خا كبز بلا عراوتي عالو قطر عسر تحمش تكسر عسر تشدو شخا متر أسون تقع نتقع تسريعو سفيح مناصف عب التفلا ليبوتا تونو تشيفو خمزو اللوخا يزارب حجي عب سماي انا خفلت اللي زلوخم عب سماي انا استخمزو اللوخم تأمن دو حادي ازي سب ازي بقدامه كان زارب كلنا سلمتي سبع انقطنا انستي بزعبه الحته لنا مسؤول السبع سلمتي حارقو نسو اب سماي انستكم زلو سلازي امندي ويس سلازي تماهرو دي سلازي فلطو دي ويس كوميلكم سلازي تامن يخم ازي حان تخدم لا سد لهو حادثه مسموته انستكم زلو ينغرنالو نحاد اسلاماي كندي انستخ الو بزي بفلط نجر كندي انستكم زلو خيمكم تامن عب سماي سكن دي انس تخمز لوخوم سبع انكلتن دي نزل لوخوم سبع ان سدشن دي نزل لوخوم 100 انستر دي نزل لوخوم حادثه 500 سبيت خدقس معناتي اجي كومو دي نزل لوكم تناتكم امنت كما يوز نجر اذن دق انس يتباهيل نزل لوخا دق انستين اوالدين انستين لو نزل لو صعاري انستين حجي ملائخته خاينبلن سب مسترققتي مس ملائخته كدقس هايكلني اذن دق انس يخا سباتين انت دايلناين ما عصد تفترين عبي تفترين بخامي كان عب سماي كيدن كسا ما عصين كأوزن لوا بدحر إخا حادث مستا أوزن لا سبيتي مستدك أسر بك أول حانتي كحب وسط رايديوم ويس ولا رونا اللوم يابو هجي بزا عبازي أنا بطعم كبير هالي دلي كما يتي ناتكو إمرا تي قرآن زي نقرنا دلو عب سماي قبرا سقاهم زولي زي نقرنا دلو هناتو صعدوا نسنت اللين بقى بعرة تدقيفن زوعلا بعرة تدقيفن زوزم وتسبعي زوزم وتأسلامي نعاني توان نازين زفك أدنك صعدوا صبوتك علو دابو عب سماي مخناتو سي عانست اللو عب زمش عب زي عانست اللو حجزين نستمسك دابو خير عبو صبوتي رخبا دين ويس اتا عب زمدرز نبير سبعي زخطة لنا بو حجب بزا عبازي اون عبره كتب لنا ويس حد سبعي أسلامي مسموته نعود رأي أنا سترى لينزل لوا ويس
نعنستون كي ترفه سوء تدالينا لبو حجي كما ينقال بزعبازة نعنستين تفوتره انتاي كم زخونه حد سبع سماي كيدو مسابيتي كما يجيرو غدك استيغال سوء تفالي عبزو بس بسنا هلوس كما يجيرو نعب سماي كيدو بنفسو مسانستين قبرة سقاخ في سني غال تاني نسي سعار تباهلنا اللواء عينين ونطبوغي تباهلنا اللواء زخا انتاي كخوني غيب أخون كا من هالبا تحادي السباب زي مدرين كله زي حقوصة نقرسي الله هتاي مغاني فليت أمر ميرو نعد نادلي سلز ردا نسب نتاي زي حقوصة يلي حاسب نسب زي حقوصة بك أقزان تحازو كل نقر تحاز أي عقبني زي عقبو سبيتي أبقى تعقبو سبيتي خانا دالو لنا كالي غا مستي غاز عقبو نسب مستي بزي مدر تسيت خايقين يودق أكاي أبو زر لو مستقنا يودق أكاني كومو حاسيبو ديو الله نعخم أبو عدالي لكم زر لو ويس كميو اتي مدلاو كان أبو خطأ عاد يسوي تعلو وديهم نزلنا عن السابز مدرز اللو عزقتوهن ويس مساخن تقتيلن أبز مدري تدق قصني يركم عارات إن دجنا أبوها أبتيز اللو عارات كده تدق قصدي يخون مخنات عارات تتدقي فين اللو عارات أو تحزي خازخون جنا أخونك عارات حسكم أبز اللو عن السابز مساخن تدق قصدي عارات الملك أحد ليكم ما لدي أدي كم يزن أجرزي حد السابز مدرز كم يجرو سبيت خطي خال ذكران يزن أجر النازل لكن سكي بحات يرو بزعب عزي كتير أداني كنا قرني برقص مالتين نحنا أسلام أنست خمسة اللو أنا نأمني نا نحدي أسلام عيد ما خندز خندز أنست اللو بخمس بخمس مخندز ما الله أنا عدليلنا نتن عبد اللو أنست جن عيث دارو اللي نزلو ويك عيث دارلنا اللو ويك أنا عاتن صبوت أو سبع أنك تزود ينقص نحن نعاؤه نعان ويس حادي سواء يدخل صنحن زي تتحزز سواء نسأ صنحن مالتين هجي بزعبازي كامل كم زخنة كتب رحلنا زغلت كل كام سورة معرف حمسان كل تنزله معرف حمسان شد جشن معرف سمنان شو من تنزله معرف حمسان شد جشن بمنام أبو قا كل جزء زي أرجع ورازوت بقى أرجعني أديك سامع عسين كل جزء دين بزعبة قبرس كات رايدين زقبرة ويس نعم لهون يمس جناي يسجد عادين كم عسين أدي حد سب حسب واحد تغطى نسل من نازي أبو زلوا سبع كل تنان استمسات كدك استدعى خينوس نعسي ويمسميت نبلو ويك ولا مسحنت نبلح ولا مسحنت نبلو كم يجيرون أو نقل له هذه خمسين ويس كعب سبيتين عب سبيتي تغيرك وعل سب تفوت روسي نفوت عريك خمسين ديكونا ويس عب زمدر تسقدوه كلهم تناو زلوا عن استمتان كيس كيسنونيهم أجل عب زلوا سبعي من هالوقت كل أسلام يصدق ما رتجي قال يحجين بمن قدي أسلام يكون لهم الله يزعمني جن حق زي كتلت ده خوين خان نابسي أرن ترى أكويدو وين تسبب التريف هذا لا وين تسبعي أبو خزوته وعلودي زلز بزعبازي حافش شوي ما بريخد جبر الله سلست ده تريف النزلة ما رح حمسان قلت نبي بيا حق ساعات يومكم بك أبو العسطي زين أبو صدر رابع عراو تقع تدقيفن عرات تدقيفن ينقع كم يصير بيوه هذا لو نزين والحين تحاسبي بلنن عرات تدقيفن يوعلا عينك أكو كحالة زعلان مثلنا عينك تصبغ يبقى عينك تصبغ يو صعدوا أنستين صعدوا أنستين كانت دارو الكمينة تخلت دارو الكمينة زين نيا خبرت قال تبعي لسلا زوسر نحدا الله كم زخن قبر الكمينة كم زخن قبر الكمينة عينت نأتي مبازحتي نيا خبرت تبعي لسلا زوسر تقبلنا لنا نسوا كانت دارو الكمينة زبلس نالله كم زخنة أبو استدار ربع عروتي قالوا تعرت أو أنت عايز قالوا ترى نستخل لك زيدنا تعرف تدري بينزو على من مس عيدن ويس حان سبتي مالت حادة أصلان مسموته نعو تباهي لندن دناقل صنحة ويس أقدم أن حادة صنحة ونعو نخونين نتزموته حجي حجي حافظ حافظ سوي عبزو زريع الزملكة تقلل الزبالة نابكال كي وس أخا كي أتخا عبزو زريع زي أنا كمدريس مسموتكو أبو كندزي أنسي صبيان اللواء إزيز قبر لدما الله أنا عايز لين فليتو عبز مدر زي حقو سني سبيت سلا زخونات عبز مدر زي حقو سني مستة سلا زخونة خا نعي أدالي اللي عالو مثلا كاخو اللي قزي بكاخ عارتنا عارت الله فقيد اللي عالو اندقنا أولار كأخوال داري ويس مخاناتين مالتي سواعين سبيت انتدريك يسمزي زي تولدر وكا زي ولد تخينس منالات مخان تراين تخينيو إزي انك أخوال داريين كوال ديوم ويس سيدن كاب عارتنا عارت ترايوم كتبو علو كو علا بزعب كنا قرنا تفوتوا إنك خامن تايم كامل الأخت وجن ترى أخوين السب كم يجر مسمى الأخت وجن كدك سيخين كاسرات وجن ترى أخوين إنك مع استفتيرن أبي تفتيرن بخمة تفتيرن زبلك
ومتشم كل فترة زجمرة بعدام سلزو خنا كبعدام جميرو أخلات من حالنا أزي أنك كان مدري نحاد أسلامي بعوض سعارة بهيلن دين تعاقبا تحالين زلوا ويس كايل فترة سلامين مدرين فترة كلورين نبين أو تفترة نكمل أختي أو تحازي نزلوا زز مسوين عنك أتون ويس كان مدري زخداين زندنا قل زي أنتي زخناين حد سب سبع عنك تنا نسمي سميت عنستي كم يجرو خمس ركز كعب زعل زي أخا أبزريع كي وس أخا أبزيع كذب رحلي نوتم إسلام زلوا جناح بزعل أب سمع زلوا عنستي زي فلتو قالوا سلمتكم اللي كان قيلوا حريق وزحون حقي عي سمعني خون سلاز النزي أمون أتم تختت سلمنا زخنكم يلك كذب رحلي أب سمع دناجر على لونا كومير نزمهر سبون أنك أومونين يلكم تزارب تزاربهم أنا خاش عو عفي ملي خا تختت سلمنا أنا استغم زلوم يزارب يوم يا أمون يوم يلك عفي ملي خا زارب لازم كبرك يا بلي أوكي يقني لنا كاسته أوكي إدريس أنا توين اوكي ادريس تدالي هلا هو زين تدالي هلا اري بس ما قبرت برهالنا كله اوف كورس كلتهم بحسب زي مخان طبوي مهناتو حدا سبناتو حساب راح يقلت اتخال ايكا دليتو نص اهوينو شاهيو الناستي خبل خليل بهم ملكينا امنا قلتهم قداي كنت مالالو سلو كنكوفتينا مالتي دحلا اوكي سلازي ادريس كجمر ها اوكي او جمر ثانك يو سلطان حول انت الى فرما زي كل انت بلند لك حانت تحلف نجر يلا قدام عين كله دغر ما كان تغنى نزار نيرنا ببنغلاديش اي كانن وي بتشاينيز نزار بدنا برنا تقدس قران بعربيه دم بنيره ده حركه بتغنى ترجمه ري لك عم تسخا بجيز ام بيكا بكسايت مبلس نباركا انا حجي تجيز كم بن كان تجرس لدخله مبزحته 8 9 مئتاوي تجرس لدخله يرد اني يجن سخا عرف يرد اكخا اي ترجم مالك الخو ازخا ندعي يعني تغنى انا نزار بنيرنا جن تقم يلا تنجر حد تنجر تدي املو ولا سمعوك مش كيس سمعوا سيد جلس ده حركه وباب حدك مثلا انا بزعبه تامر ايكون كنت تامرات اوف كورس قال كان رجن قدو انت تنبيت استفصني كاني تنبيت سو اوف كورس سبحان الله انت تنبيت كبا املك كبيكم اصف تنبيت املك ذهب نجر نعو نجيرو دحكا ذا نجر كفصم هو سيت تنبيت زي اسورام ايتن عسرت حد بلا كان نبركم تنبيت بهوتون كل زباله بهوتون كل خاص استفصمت حدا كبت تنبيتات يا نبرت مالتي جن صقم يلون عرب كم تبارك يوم اول المسلمين هو اتقدماي الزوز أسلامي أنت منشني لك أنت أسلام استسلام مالتيا الزوز نأملخ الزوز يا الزوز يا أنت أسلامي شو منا تدا حزي يكونن حج إسلام تاني مالتي استسلام مم مراخنا أبنت أبو جين كلا نحدا سب إيدون تلعيو استسلما يبلو إسلام مالتيا استسلما تماريخو مالتيو بعربك استسلما إيدو استسلمو مالتيو إذا خا أسلام مالتيا تاع قلب قارة كم دليل عندنا بركم أوكي أول المسلمين أوكي خارج دقر ما كخا سلطان حوي سبحان الله أنت سب كابتي حزنا دلنا أنت وتيو بقى أنت نجر كم ذيك ألو يدور الدع مالتيو كل تسبع ترى ذا ديو عم نجر نزته قبره أنت حدا جن كابتي حساب أنت وتيو مالت كسايس اللي يبلو سل اللي يبلو ويك أمر تعس اللي يبلو تحسابنا تنام بزعب حور العين بزعب جلي كونن قال أملاك دي متحق قدس قرآن ولا أي كونن يا تلدن برتم بزعب حور العين يتزاي كونن جر ما كازخة هو أنا من حجون حجية دي حلو أي وسين أمر والله العظيم كان متحق قدس هذا مسأ كان يرين وش ما مسأ كل كان يدم عليه دي يبلو سب أي سبحان الله عيني دير آية حجية فمنا أنا استناي سبي تناي جل سبدف عيني دير آيته بإذن خا زيد الاستدعاء تزاريبنا عيناد بإذن الله سمعت النية بيناد اللي جنزة خاك جزء الكايجين طاولس دبلو تاريخ خيو نأتيام نأملاخ سيد أبن تجزؤ سبحان الله عيني ذي رأيته إذن ذي سمعته كما هو مكتوب عندكم ألست تسمع عنا عيني ذي رأيته إذن ذي سمعته أب من جست أملاخ يتصبيكم عليه انتهى عيني ذي رأيته إسك أملاخ الداري كدر عيني ذي رأيته انتهى خوي مسلكا أقدس القرآن كأذى كل حليف انتهى لنا ما لا عين رأت ولا إذن سمعت ولا خطر على قلب بشر عيني ذي رأيته إذن ذي سمعته قبل بسدينا برئ لنا تزي أنا سمس جبري لك عزاء مصح قدس ذي لخام أتمثل الله سبحانه وتعالى أقدس القرآن كمدبل كسيك أوريد لنا مالتيم أزياء تا كسي مالتيم تا ناي كسي ناي قريم كازي نبرا مالتيو كوارس وصي هاقيني أبا سخاك وصي أيدليني السيد نساء الحورة العين أنستي سعادي الكيان إركا أوه تيان أنسي حجون كردائكم لكع تن انتاين دك أنسيتيا أو حجين أبنت وجعلوا لله ما وجعلوا سبحان الله وجعلوا لله ملائكة إناثة
في الحديث هو قدام ينقر في الحديث انت تمالسنا يعني أب تمشي خايد نبركة تناي تحديث والحديث خمسة خصام تي شهيد للشهيد خمسة خصام حامشة توهي بله زين حامشة قدام قدام ينقر زي الشهيد بالسواء من تهاجرديو من تهيمانو توديو من تصدر اوديو المهم شهيد كان يد موت من زي حامشة توهي بله تقدام ايتي قدام يدم كامل نفسه فاسس بقو رب العالمين مغفرة يقبر له زي حنتي كل حتي يقعد فلو زي تحور العين حاري دم تصدر له قول السب تحنت ما ات وسيدو زي ات طبيعتكم على نو زي حامشة تي ما تاد لا قدام او قال لك كنا الى له حتي قدام يد سواء كلت بالدم وكساي فاسسهم كلهم بمغفرة يصحف له له قدام رب العالمين كاب صدر اخا جهنم ات يوم دلو بقدر رب العالمين انت يقبر يا مادد حاتنا املك حاتيتو نعالته خا بجهنم مادد له كم اندا بلخا يقول تو مالتيو أنا استقى سبعة سلستين تواهي بلوزين ني حكرتين حور العين تباهي لهم انتين أنا استين أبن حجيون دقيمة دقاقي ما خبلا ما أنم زخاني كريستياني مكحلو أنا استين أنا أدتاتي ما تقايبا لنسكي أنا سبيتي أيلو زي أم بحر حرك سايلو أم دخلي قبرو أنا استين تقايل كاسكي ناي أدتاتي ما تقايبا زي أك حتى كان أبنت ولدا كمزي ناي أدتاتي ما تقايبا حور العين يا تبهال دلا تحور العين كان تاين قبلت تبعتاي ولا انا سنتاي الكاني هو ان سيتي اجين كم ان استناي عالمنا يكونن ما عالمنا ان سنتاي يا حجر ابنت بنا عالمنا تغمغمان يا خاد تغم كينو نا عالمنا با يكونن كم زي حجنا حفتي دي انه املخ زدال والنقرين اوداتنا داري له قلنا سغاورك دي حكت بلا نو اودات سبحان الله ويطوف عليهم ولدان مخلدون باباريق اذا خان تاي رب العالمين ادالي ودلو نا ابنت كم من أي خاف تبلني من أي خاف يدبل يلن حور العين قل أملاخ رب الله سبحانه على الداله وين تقرأ مع الله أوه بكنا ده of course عين خدي رأيته إذن خدي سمعته قبل بخدي نبر نجر الداله ولا ولا أملاخ of course نعك هذا قر ما كانت له مسلم كأبوز إحنا قرنا ندقر ما من عابنت كم زي لك عتبلا ده لخا أوه شحن مئة النجار جين سبحان الله كم تكسر كي وتجين أنا تكسر حلو okay أنستي حور العين إلى دينار باري أوكي حامد كأب تعمي مرة حريق إله نانو حجون سلطان حوي كأب أرستنا وطعي الزيام تخايد نمر كان يقري سودة حركي كأب أنستي سلم انتهي وطعيخهم إله نحنا بزعبا بصحاب قدوسينا نزارب نير الحق إيدو بزعبا قدوس قرآن يكون أنت زاربنا قرب ثقافة ألا كان ديو قلنا كأبزلات حساب ودسب قدلت ألا وقرب قدلت كأك الرأي الكان يقدنيو أسوي كأسب دب لك إزي قدام يوم تسأل حسابينا ينبرن قدوس قرآن إننا نزارب ننبرنا حامل كأك زارب كل شعو تزاربا بزعبا قدوس مصحاب قدوس ينيرو أبزد إتنا قريا لن إلو تزاري بنيرو أبزد ما بتأخي ها دي قامي قرمنيو حور العين على الكايد حرك سبي لهم بفوت نورماليو أما من قال من قال حور العين لا زي أخا حنتي بيدام زي أما دنا برنا حنتي زي هو سبحان قدام ما ينقر زي كم كريستيانيا من تقام ولا تأسب زي يمن كريستيانيا وتقام كان إنسان لو زي أب جرمن زي كسا كل جرام دنا برو جين من قال له زي نقدر زي حور العين كم زي إيلوس من هذا قدافي بفوت من زي أم كل دام تقعد على خسب كل زي كل ده تردوا كأم لقدي قبرنا نقر على وديو شحن مئة نجارات قبر يخيل أملاك النساء بالشرير أوكي يشربنا الخمرة تيان أنا سمع سي ساتي الكل خام يمكن حالك خاب قدوس كران تيان أنا سني مسيني يستهدبل صحف كتم تعليك تم ببلي تيان أنا سيسن مستي ساتيان الكام تي خايدنا بركام نحنا قل مستي الله أم لقى دارينا الأوى معرقة دارينا لن تي مسلكا صباح دارينا لو قل خمزنا عالمنا ديو نعم أب عالمنا مستي ساتي كان لا تزنا طالك ممكن سخيرك جزاه صحفها قل أبو سخيرك كم تزنا إذا كاد بهل النذة ني سبحان اللي رح راحين أم لق ني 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 صبوق ني ننتخب لك كمان السمعيت ان سبوق سمعيت يمر ستيخه خمس اني صغير خاب غزا دبت حقاي كنن ابو سبيتي زي احول رعين مساك ساغير كا ولاد قالو يكن نو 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 ولاد اي كنن ابو املخ زداله ونغريني نستمتع غير دغبريو اب اب عالم كا هذا تساقيخه اب جنته ابو نعنص بين انت لك اب جنته سخا حنتي يبل كان دا سيد اب ذا عالم تفتيرك اب جنته حنتي يبل كان جن رب العالمين سبحان الله نزي ام حما كل زي حلف كايو ابو واقال لك توهبو اوف كورس انت يم ترجم لو انا سريحه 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 تجنزبي انت دي بلع كله اب ذا عالم كا ذا كله كم دلنا حد رب العالمين نجزاء دلنا زخله وبعين خاكا يرأيه بحنت حجرين دلنا من يقول له معطي أب بارن دخوست بارن دخوست دبل دلنا تيزازنا أملاخ سن حلو سل دلنا مالتهم جين أملاخ زد دلوا وأنا جريز أملاخ كأنا على دلوا شحن مئتين كابز دي قديت كأ قالوا النساء يبصيرنا بالخمرة مستي ستيها تبل أم سألك أب قدوس قرآن جين مستي قالوا هو أنا عناد خون جين خمزين مستي نا الدنيا يكونن هل هم نساء هو سن أنستي كتب لنا كلاخ أوى أنستي كتب لنا كلاخ جين كمن عالمنا أنستي يكونن ملائكة كتب لك الله ملائكة خائكون حور العين لأنه كان ملائكة أنست بهل يلن وجعل الله ملائكة أناثة
إلو الله سبحانه وتعالى تجريم كما يجرمنا أملاك ملائكة أنستي جرام إلو تكسب إلو النمارة قدس القرآن ملائكة أيكونن أنستنا علمنا كم زين علمنا دقم دماير أنستي بلي عاستيا ضخيمة كسيت بالنو حورة العين ين جن كتبعتها يقول أنستي أو أنستي وجن كمنا علمنا أنستي أيكونن زي أخذ لك أي دليل هل هون النساء أوكي ملا أوكي أم هن شكلها كاريت بزين تامس خيرك هل يوجد أولاد أو ولاد ألوديو ننا أبو ولاد يلن ولاد بعالميو تعد منا كلاتنا خا حور العين يخون نحنا يخون أبو سلاسان سلستني يعد منا دخون كلاتنا أبقى ندمرت أمارتيو أوكي الخمرة في الجنة أول جنة خمرة اللو صباء اللو هني اللو كله وزد رادي خانس أب حين خدي يصبيو حسب خدي يصبيو أبقى نتي يصبينا أملاك زد دالو سلمت خمس جير كاتب الأملاك وع نحنا فطرتنا كمسيريننا إزوزاتنا سلمت خمس جير كان أملاك سلمت ما دب أي جبر كلي أي نبلنا فطرتنا أملاكنا إزوزاتنا طينا جنة أملاك جبر كل جبر يخيل زخاء أي تكحد أملاك يلا تلو يلك نفسك حتى ترى جبرك كيف السرير في الجنة كم يتعرات وع عرات إز عرات الزي خمنا بجنة دلو كم نعرتنا يبزي بح بجمد جير كوي كوزي نكسي كونن أملاك زد دالو ونجرات زي ناي جنة يمر بناي عالم دقم جم نجر أي كونن المسلم الذي يدخل النار هل اوكي انت مسلم ايتايلو نيرو انت مسلم كيتي حتي ادي جبر كان بقى جهنم من ما الكنبري الكا تم اذا بسرات وسد واحد كل مسلم يجن زي حيسكا خا اب سلاكك سايكي تبل جن نجد ان رب العالمين جزاء كب حرمنا الا كب كب كل نجر اب صبوق من جد نحس جن زخان اسلامي اب قدوس قران بفصم اسلامي نمو الهوته اب جهنم كنبري دبل يبنا خالدين فيها ابدا لا اسلامي بحد الله دامني بالنبي محمد صلى الله عليه وسلم دامني نجحنا نزر على هيوتو كنبري اي بلناني جنب املاخ بأ الله سبحانه وتعالى دي امن تيام كريستيان ايهود غلين غلين بوزان املاخ يلن دبلو زيوم نما وال هيوتام يوم بلنان لانه انت مسلم جن ولا انت تساقيو صديق ديو غلي غري ديو حرام غري ديو غلي زخلو اب جهنم تساقي دحاري وصي عتقاء الرحمن املاخ دو ط املاخ زما ددم كاب جهنم يلم يصوعو مسلم كينوس نحد املاخ امينو انت ميتو اما ترش ولا كريستيان كينو لا اله الا الله محمد رسول الله اله ولا كيس قد انت ميتو ازي نما وال هيوتو اب جهنم اي نبرني جن تفلدي خطا امن دي خان صحا جزيت ركبتي خالتي جزيتي ناي مطرشه موتكم اصلا كان كله خطبله سلازي نفسهم كتركم خا بزي الله بوكم عليتي بحد من قديم المسلم الذين هل يبولون يشنو ديام قال قال لك كان نو ابو بلعك طف مبالي لن بلعك شقاق مخاديلن ناديتاتي مطاي لن ابوسات بقى كم كالي بيخالك ساينا النبر بزي سيغازي كنا انا ابغنت نبرلو لانه حور العين زي سيغازي ساي كنا بيخالك ساينا نقبل خالق منفسنا تمنفس سيغا ولا نع سيغا لنا قال لنا قل بلعنا ستينا الشغال من خيدا كنا انا ابو هل من انسهم ام من الملائكه كان انسين ولا كان ملائكه يكنرك هو انستي كنا ملائكه انستنا علمنا كنا ملائكه ناي سماك يكون حور العين لنا جن كا تبعتاي ولا انستي هو انستي لك انستيان جن انستك جمجمان كان خبنا علمنا يكون قال انت ايل كان يركم سبحان الله بزح انت خاك سايته بالركم انا قلت ترقوم دلو وسبد ما هرلتي تهبني كاب قدس قران بيجي جامس اخا ويز خمزي الك حد انا بزح يصبني ري سلطان حوي وي سبحان الله يقرمني ري والله مسعونه وزيرك زرام كان ادريس تاك بس الله القران بلا نيرو هو بحال ممكن زين لا يتم عت دقاقم ممكن عنك مسي قال بلا كان حد مس انا قري راكون سلطان حوي سبحان الله تملس والله العظيم لمن سخمت أفيني زي تنس حفين دنا بس حان تخاك بزين كسايا هبلن أنا استي إلك كل دقة يمكن أنا استحنت إلك شحن ميت النجارات من سخاك يلن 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 أبرمس اللي دعته ولا قدوس قرآن سبحان الله وإنه لتنزيل رب العالمين سكب رب العالمين نزليه نزل به الروح الأمين جبرائيل حيز ومسيو على قلبك لتكون من المنذرين أوجت البخانة يوم سبت كابس علمتنا برهان كنت مرحمي الوام إذ برهان الزخاب بس يرى الله سبحان الله إذ السلام تسجانك أبكز خان أسلم يرى الله فإذ برهان إن تسوع دلنا يحوتي سبحان الله والله العظيم أنت حاسب حد رب العالمين دبل تبحرنا نقرأيو الله سبحانه وتعالى حد مخانو ودس فطرتين نقرأيو أملاك حد سبحان الله أزي إنا نزار بلدنا برنا كبت على سيخي واتسي حقين سرعتين تحلو طبعا إنا أنت يخوني السب مطرشة طبعا كان كايخا تخيد مسوس سلزي طبعا كاك حلو طبعا سردو خان كبرني خال نقد نكري إلا نبقد مسب كنت خبور مخان كابقدني أب عيني مالتيو سلزي إتي كايخا تايل كان يركان أبنت أبجنة قوة أنت على ترجم ومبزع على مزي تساقينا السقاي والسقاي حلفنا يو أبجنة زد لنا أنت دير خبنا أب عيننا دير أنا يو بإذن الله سمعنا يو أبجنة تسبينا الإزخة أب الدنيا نبيرنا أو أبتدينا يقدس كلامنا إخاننا بركان عنك ترى خا فكاسكتي جزاك سيد بره ممكن بقرأ أنت بس لنا بركان مالتيو كامس إخاننا بركان متكئين فيها أوكي أوكي
متكئين على سرر موضونة إخادنا مركبتي السورة بسورة طورم إخادنا مركع عسرة التي عرات الليل خالي هو عرات كمزين عرات ناي عالمنا يكونن ملخز الدالة وانا قريو كن قرام ابنان الواقع إخامس إخادنا مركع عسرة شومنتي بأكواب وأباريق وكأس من معين ملخز الدالة ويز كله نبرتتها بقنة دلو انتاي مو مسلك كذا حوي قنة كشان اي عداقة حموس لثل مسلكة بقى أمبع قنة ناي أملخ سماي كرين كان لخا كابوش البخاي قرب صبوق سمعك امو جنت كامله خداري بدل انت مسلك هذا حوي جنت كتب لك لخا بعالمنا كنقصر دين خيل ام امله خداري نازل ابو بقى ان شاء الله سبحان الله يا رب رب العالمين ان شاء الله وانا زي انا غير زي اكبرنا جنت يفكس عين خدي رايته اذن خدي سمعته قبل بخدي نبرنا غير تبعك جنا ابو بلي عقاستي خاص قاي قالتات يلن ابو زغبر كانت غيرك ني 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 نسنا يا خاتي غبرنبر ني ني بقى ني لذه تلذذ يعني الاستمتاع ني صب تايبلو حواتي على كل حال كله يردعكم ني بلي عقاب وستي خا كم زك سايكونن فاكك بلانا فواكهك بلانا كله اراشي قالك بلانا كله كامنا عالمنا يكونن نا عالمنا ذو كل صلو حواتي ابو صبينا دلو ذو واقاد كفلو دلخا عالم كسقاي سبيتي كل حكساي بلا تا انا سيتي الكانيركا قال سيتي خا بغنك الكانيركا اذا قال انا سيتي حبتي كبتي حور لي عند نسايت حيش لانه انت تبلا اوكي نبستي حور عند زارب انا نبر رب العالمين دغزي دنبركو دغزا دنبركو انا الساجده القانته القائمه انا نسجد دنبركو دصوم دنبركو انا بزي حيشه كباخين كبن رب العالمين سخي امكن اي سجدكن الى تملسلا ملائك تاع حور العين يا ازي اخا نقوس ناتا يا سايت ازي قال ازي علمنا ابا علمنا دلا دي حفتي نساتون ودات اللوم كيل كانيركا هو حشمه دبهل لنا باسلمنا بزعبا قال أسيتك نزار من كلنا خمسين خمسين اللي بلنا كل رب العالمين دارا وقين أقوله كله سلزينا سبيتك تسوى عنك لكو كستو ألقاني شيء بلاني أم كستو ودي أواب دي أم أواب إلي تسوى عزي حشما سلد لنا ماريتو سلزي خاب قدوس قرآن سم سبيتي تلعيلا دي تركب جاك دنجل مريم دنجل مريم كاب زي زموت يلم زي زموت يلم زترطروا كابو كدحنا سلسان سلسان جزي دي تسوى عزي خبر دالة تجزي قروك ساي بلنرمر طعم ينيرم حجي خا قال نقر ترقم دالة وقت هباني بلي فليس فليس قالي سبدو مهارا لو يسب لك سلطان حوي مس كل خبرات كبار الله حوي Thank you. اوكي شكرا ادريس اوكي ودي كلها تخلايتي وديكم اللهم زي صرتها مشدد تعريفاتكم الله زني عصتها مشدد نايم ارشا مالتين ريو حمش مشدد اللهم مالتين ስለዚህ ገምጋም ገርኩም አብዝና ይሄጂ ዘዘለሁም እደላለኩ ማለት 15 ሰደ ኦኬ ከሰተ ተዳሊ ሐላ ስልጣን ሶሪ እ ብለባ ማካዶ አንዲ ሰተ ደሃኒ ሐደየም ቀልደም ኦኬ ስልጣን ተዳሊ ሐ አወ ተዳሊ ለሁ አራይ ሞ ጀምር እሺ ክብረት ያብልኝ መቸም ጫፍ ሁሉ ተንግፈው አነ ደለስ ነበርኩ በሱሩ አማራቲ ሐደ ሰላማይ ከንደዚ አንስተ አለው ኢላ አመጣም ተቀበለ ሐደ ቲ አነ ከሐተ ዘልን ሕቶ እቲ አረስና ዘሎ ቁርአን ቃል አላህ ዲ ወይ ቃል አምላክ ዲ ዝብል ስለዚህ አምላክ ዚ ከመ ገሪ ከምዚ ለኽዛረብ ዝኽል ብዝብል ነምጾ ዘለና ሐደ ተቀዳመት ዘመለሳ በዛባታ ናይ መጀመርታ ናይ ምሩኽ ናይ አምላኽ ዊዩ ዝበለ ታድልያዝ ነበር ክትርጉም ታ መጀመርታ ትብል ቃል ስለምንታ ያአትያ ኢሊ እክሰብ ሕጁን አብቲ ምሩኽ አብቲ እዙዝ አብቲ እስላም ማለት ምሩኽ ዩ ገለልዩ ክዛረብጥን ይሁን አነ ደረ ዘኹን እታ መጀመርታ እትብል ቃል ስለምንታ ክትአቱ ኪላ እዚያ ክሳብዛ ሳልዚ ክሳብ እጂ አይተመለሰት ለይዘላ ካለ ናብ መጽሐፍ ቅዱስ ከይዱ ዓይነ ዘይራየቶ በእዝኒ ዘይታ ዓይነ ዘይተረአየ በእዝኒ ዘይተሓስበ በቃ አብ ልብ ሰብ ዘይተሓስበ በእዝኒ ዘማጅ ተሰምዐ አምላኽ ነቶም ዘፍቅርዎ አዳሪሎም ኣሎ ዝብል ኣብ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ ቁጥር 9 ዘሎ ካብ 8 ሳብ 9 ዘሎ ኣምፂ ወፅኒሑ ንሕና እዚ ንሰበይትና ንትርጉመና ከምዚ ዓይነት ነገር የብልና ሓደ ሰብ ምስ ሞተ ሰበይቲ ፅቡያ ዝብል ዓይነት ኣስተምሮ የብልና ስለዚ ካልእ ከዓ እንታይ ኢሉ ብዛዕባ ተናኡ ዘሎ ኣንስቲ ሕጂ እንታይ ዘርእየኒ እዚ ኣንስቲ ብርግፅ ኣለዋኹም ምስኣተን ክድቅሱ ኢኹም ዓራትን ኣለኩም ግን ካብዚ ዓለም ዝተፈለየ ብጨርቂ ብፈትሊ ስርሐ ዓራት ዘይኮነስ ብኻልእ ዝተሰርሐ ዓራት ግን ኣለኩም ኣብኹም ትድቅሱ ከም ትበልዑ መዓር ፀባ እውን ከም ዘለኩም
كله بقى كله عالمي نسخة عجيب أنا هنزي خفلت اللي زلهم مهناتو إذا تعملوا تداخلكم أنا هون بزنا جرزي كم هراء اللي سلز دليل تعملوا تداخلكم زهر أقوم نجاري لهم كم تحدث زبالي إذا زاريب كاسي كاسين كات حدر كي مثلا كاز زبالني أنا كاسيني حدر زلهم عملها مسجد جن إذا نجار سلز يتردي حجون كتب لي سالي إدريس كن داي أنست اللو أنا حدث مالتي برقص كن فلت سلز دخل كاد أنا أوز اللو أنستي ورحوس الجيات يبلن عينتي خاري خاني مالتي الدم عيفسني قليلك أوكي ولا الدم عيفسني دامبر حادث سبعي مس سبعي تخمس ركز جن آمين كان لله الله سلذي حادث سبعي مس كندي أنا سخمس ركز أبو كنا قرني حاجي أبو أنا نستلوا أخوهم أتيز حالفة سزارة بزورك حاريقو زبالك خادمة كابوس كبارستي حد كبارستي واس أي سلزمت أخوهم حار سلزمت أخوهم يهو يهو حاريق مر أتيز سلزت حالته يكون زبالك يقوم يكون سلام من تايت سبع عنكتنا ناس الزبل أو عم تشوفهم قالهم زبلي بزعبي حري أمبر بزعب عرست موسانة يكون كابو عرست هنا وسأنا زساتي الزبل قال ونا أمس عليه الكاني كقلت لك قطنيها سورة معرف حامسان شيب دشان قال قطر عسر تكسار بعض اللهم أبو كل جزء زي أرجع ورازو يزوا ورا يساتيا جناخ أي سخران سلز أي سخران أنت دايلو زست زسكر مست يساتيا جنا أي سخرانين سلاز إذا يكون أنت القرآن زار زلا قلت ألك أكو اسم آخر نتوعين جنبه قال ولاد يبلني الكني مخاناتين بك ولاد ولدني قل مساعتين تدق قصيهم إيش قال نمت هاي دينار عبز مدرن دكم نمت هاي دينار مزغول نجار نجبر إذا نجار ذي نركب دينا إلك وا نسق أنا الله تأذزا سبيت نخد ركب الكرات أذزا وكسبت زي اللي عم أذز يلن نحنا نجزي عبير نأذزا عملاق سلاز زخونة رأيو كيف أصعنا قال يكون إخزي أبير جسب قدر لوز من الله عملق بمخان ترايو عملق بمخان كلنا قري جبر كالتنا عنا عداري النازل لهم مسميت خندق ساي يكون بقى بحاجوس بديست أنا عملق أنا مسجنا كدوس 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 كل عام درنا خبر خامدي الله نبلنا نخزي أبير نملاق تمسيلنا نخنا مسجنا عمبر سويت نغنو وهابيلنا يكون عارتنا عارت كندي بيلنا يكون نخزي أبير نملخو نخزي أبير نسجد له سلاز خمس زبل كاي كنتي يسمع زلهم زلهم يعب معالتي حمشت جزية تسقط وزلهم تا وزلا سبيت نتا متى كي ترفقكم مالتي قوم زعيمة إخا كذارة صنيحة قال الزعمان كله عبسي ولا نبري الكايو كم عينة عملاق مهنا يفلتن مغنياتو عملاق يزارب عب كريم إخا هيوتن موتن مرجمن برختن عقمت الكالهو يبلكه بدغير نسخة زمرز كاي تخيد نال لها بز عالم كتحسون أن نركان كلها هو الزبا كان ترى أخوين تهلك هذا دكم دامه تهلك خمس بركات هذا دكم الله كوز أكان دينا بتينا نسي سلزس بزف هذا دكم يبل كان مالته قال ما استفدت إيرون أنا غير كانين أبي استفدت إيرون أوكي ملأ أختار يكون أنا الكاني كم زن أي دك على ما نستون أي يكون الكاني كم الزبا لعنسي عند عزيز سلزس ما عاشن استفدت إيرون أبي ينزل له ما عاشن استفدت إيرون كابي مزين زين نسيزين بزاري ينزل ولا جازي يباز حادين ويس كم ملاخ تدين بحاجة جزية مثلاً زون كتب رح لي علّك عندك أنا خاطع أبز عالم زل لا سبب يتي مسأ يزدر ربع مو أنا كخبر خي حيشة يبها لحين هذا كم زي نعمل لحظة قرب بس أنا خبر خي حيشة أيبني أنا خبر خي تحت يزبي أنا خبر خي حيشة أنا خبر خي بلسي أنا كم يسأو نيرة يسألني يسجد نيرة نتاي مزي سلزيم كم يبها له دحين زل زل يبها له نساتن جن تن كسر نعانستي أنا جر كان جلس قبل كأو خلا غاسي كتب رح اللي فتنبر نمتى كم زعين حطة قب خايت تطبخون أنا كنت نسبي النقطة إذا حطت زي تردأني حادة القرآن بمصر رطيت قبل كوز البروسو جن نقال له قال أنت دعوه نسلي متى قال له سي كم يجر حان سبيت حادث مسموته عب سمايس كم يجر أنا استخدار الزخيل كم يجرو سلزي بزعب عزي حيتنيرة قال لي ناب حجز حلف دمع كاب إمن زوج وسبات قال ابن زوج سبع الجاشيه معرف سمعنا شو منتن قصري عسران حدن أو محمد يبلو ناتك قده مزخ خات رئيس لزخون أزخ خرمي خا ملاخي أو ما يكون كان جديد كاب حيرة كتؤمنهم قل اتزاد حار حارن زخ حارن الله بتعبي سقي كسقي بتعبي سقي كسقي برجس مسموتو مملاسهم نابانا يو يبلع اللوزي سلزي أو محمد ناتك قده مزخ خاري نحادثه كنت مهرا لكامبر كنت قدره يابل كان عبد زلاله يأمن يزول زلاله اسمه رتزي معرف سمعنا شو منتن
قصري عسران حادة عم عرف كلته قصري كلته ميتين حامساش الدشان كا بهاي ما نت مقدار يلا نبي بقى بهاي ما نت مقدار زبهاي يلا حادة سبع عزرية كأمن على الوعي ناس كفرسون كان لخاء النساء عم عرف أربعة قصر سمنا شعاتن كاب إمنت إن أنت عاد حار حارو حازوم مارقوم عزرقة كموم صفرقة قتلوهم يبي سليم إنتي هذا قبل سبي حادة سب نزلوا لي كأمن هيكلم عبدالله خير هيكلم أقدن أسلام أنت نير كاب سليم إنا أنا تقبل كون زلخو كوت أنت ناس قتل لني نمنتي سلز نسخة خير مني هتقبل نزا أنت حار حيرهم قتلوهم مارقوم تبي اللي هتقتلا ويس نتسب بهاي مرة مقدار يلا نزبلك علي خاطر تختار سلازي نزي أنون كتب رح اللي عليك حجيك حانتي كلمية حانتي فيديو خاص معك أي بقام محارني عز درب حانتي دقيقة تحدي تيم أمنت الله كويه بزعبة أمنت حادي يقول الزخادة سبسين تاي على وزولي تاسوس أمنت الله كويه تاسو بمجمع درجة الله المكاد وانجلنا الله محاد وانجلي وانجلي سمعها كنت فاقبر ازيب زعبا حادثة بس لا ما ينير نزق حادثة بيو تحاديتو ناس الله مخحد ناس انت هيكون مسلون هيكون سلازة حادة هاي مارت نزق حادثة بسلسة معات عدلي وهابو حتى يحتت بزعبا ايكونوم يجيو تقامو ويس بزعبا زي تردو ادي خوينو مثليك او انت زارب بس نقرد كل تملس اللون ترع زي تملسة قن عمج الرشا زلا بك امقت هالي ايو يزارب عالو سلازة حادثة عبتي بهايمانات مقدار يلا نبلن كله عبزقة كاب إمنات أنت عاد حر حرو حازوم مارخوم عبزقة بكم صفر قتلوهم يبرانه الزقة أستاذ سمي حاسكون زلهم قتل على الله خيبرانه سلزي تذكر عن الله أنت رأخوين برجس نمنيو الله سيب حان تقال كتقال كزار هيكني بحان تي ملقي كتقال كزار هيكني عبتي بهايمانات مقدار يلا نبل أما رأف كنت أطري كنت حمسة شرجن الجاشي هذا الزقة أو محمد ناتك قدم الزقة خاريو مزخات رأي سلزخون عزخا خرمي خا ملاخي أو ما يكون كان يبلو عبزخا قتلوه سورة معراب كنت قتل من تسعين حدا نتوم زي عامنو عبزرخا بكم بوتا خلو حردوهم عالتوبة معراب تشعات قطر حمشتل نتوم زي عامنو عبزرخا بكم بوتا خلو تواقوهم حردوهم قتلوهم عبي من قدون تصبيوهم معراب تشعات قطر ميتين عسنا ثلاثين عالتوم زي عامنكم نتوم عبتقاهم زلو قربا بتخم كحارتي تواقو يبل سلزي حتو خابزي كابزي أمسي نماني هتقبل برقص مع بنصور مالتي حجي ترقامي زي اللي بنا كون بنصور ناي معرف شو سمعنا شو من تنزل لهم حادثة بعبدو اللي كأمن على اللوه نزل لك على دخا تخطلو أو محمد ناتك قدة مزخ خار تراي سلزو خنا أزخ خرم أزخ خرم يخا ملاخي وما يكون كان قدت كاب حيد خط أمنه جن اتزد حر حارن زخ حادن مارت سلمنا نيرو زخ حادن الله بتعب سقي كسقي سلازي دحارة سلساقة سلازو خوان حج قدفو نسخة عزخة خرم تراي بناتي تراي مهار رمي زبزلو عم عراف كلتخة بهاي مارت مكدار زبها ليلا نبل نيسو كفر سوخة واللخة عم عراف أربعة قطر سمنان شعاتن كاب امنت انت عاد حار حارو حزوهم بكا اي اسلمنان يتخطى اسلمنان يرون انت دعوتي حزوه مارخوه عبزرخة بكم وصفرها قتلوه سلوكم يدم عبزوح سعبزوح نريو كابس اللي من الناس تملسه أنا زفلتهم طراي
بحانت السبكه ناتي تمرت للعسر تفوت مالو كاب عسر تفوت مالو جن دفيرن كخزاره بيكوني ويغصون كويدوم ينكزارو زقلو ويكا بوشت وشتي خاطرخبم دامبر كم زحجي مقتالون الله مقتال الله سلامتك حادث سبب ابزدل يكامن سلامتك خير زيك انا سلاماي ني رب زدل خوك خير مسر سلامتك يلون زيك قومت راي زيكون خا ابت حاده مقدار يلنا بلن كله ابت حاده خا انت دحار حيرو مارق سلمنا يرخو غرف انت رافتينو حسكم مارخو يبل ازي استاذ كا انت يخجل صنيحو اسلاماي ني ر امنتوني اسلمنا يفلطو ايلو نخالص انقفات سلازخون انقفات ملاي دما بقى بامن بالله تقبلتكم زلو خجل صنيحو انقفاتنا ادينا يتبتلو انا سلاماي انت نيرس نا بسلمنا ايتمصو اسلمنا كمزي زامن الى متان كيمهر انقفات متان كيكون قتلوا يلو ازي حاونا خجل صنيحو كاب النساء معرف 4 قوس 8 جعتن نعا تقبلوا سلاز النساء خن وين يتقبل نتا معرف كل تزلو مقداد بهيمانه مقداد يلن انا كم ادريس حد سبب زلو لك امن الله ومسل الله ودي خاتبل ويس معرف 4 تزلو لي خا انت دحار حير داك قتل الله يا خاتبل كاب زي اتم حد يتقبل كان مسل كان يبلك كلتي كم قدس قال سلتريو نخلتي خد كتر لك نخلتي خا صعب لك نخلتي خا بحد خد كتر اتقني خا كلت اقربنا علني لك ناب كلت اقرب يتحكرني نزق قالك يقبل لك نخلتي بحاله تماسر يتخليها انت حاده عبزر له يمن نسخا قداديو ما يكون كان عزازيو ما يكون كان عبزر له هو نسخا قويتو ما يكون كان او محمد نسخا مخرم تراي ناتك قد مم كار تراي يبرالو عبزخا كاب امنت انت ادحار حارو كاب امنت كوص انت دافتيلو بقى حازو مارخو كم زبلو خارصات انقفات كيكونوا سلام انتي حجي ازي سي ني الله قال تلاكوينم كما يركرت عينت ملختي اب حاد صحف كركبي قال بخمه سلام انتي مغنياتهم ني الله قال تلاكوينم برقص ني الله قال تلاكوينم كم ساعه تقولوا سلام انتي حاد عينت ملختي حج زي كيد حاد سب ناصنت الله وانت داي ناصنت الله وي قتلوا وانت داي قتلوا وي سلام انتي ناصنت الله وقتلوا انسي ولا انا اسلام يخونمو كما يجير نخلت خسام عزغل حج نسها بخمي خاطر دون هذا النجر زي نتي على النساء معرف ابت معرف كل تزلهم البكر هذلهم نعود يخا تختل ويس على النساء معرف اربعه تزل يخا تختل بهاي مانت مقدد الله دي خاتبن ويس يلن سلاز يلن كتبن بينو مثل يبلكن على اختلك على مثل يبلكن نزم كل يوم احصر ابيلك ني دقائق ان ممر اطراي زي كنا حافش تاون نتسمع كازل نعين كتردعات نفتن سلاز بخمي حادث سب امنت كاب اسلمنا كو صدافتينو سلامتا يقتل ابزي قتلوا بلالو ابتقا بهايمانه مقدات زبحال يلن او محمد ناتكا قدم زخا طراي سلاز خون ازخا خرو ملاخيو ما يكون كان يبلو سلاز نمن يخا تختل كاب زن كلت يوم بحاصير قالات غيركا كتجلصلي نسمع كا زلون تقال نفر متان خون متان كلات نخربدانا احصرا بيلكا كتجلصلنا زيا حنت حتيا اوكي قني الله سلطان وديك الله لاي جماله دي اوكي سلازي تا ناي سالساي اثرت حمش ده هيسكا وديك الله مالتي ادريس تدالي الله ادريس تدالي الله يس تدالي الله اوكي تدالي الله هاري أصبت حمشت هذا الله تكام عليك جمر أوكي سنة أوكي جمر أوكي thank you سلطان حوي تبوق الجول قالت رقم تلو وسب دم هار اللون قريت سبنا رجن عزيز كيف أنا لو حنت تحلف نجري لين أجوخم انتي مالتيو أنا قدامي أسلامي تا أسلامي أوكي تا أسلامي مالت أزوزيا تا قدامي جن انتي يا إلك حتى تكاني الكام أو قدامي انتي مالتيو نبي محمد صلى الله عليه وسلم قدامي ازوز كبن كنت يا اسلامي ازوز مخاناك ابزرا خايا ابزرا خايا تقدامي انتايو كاب حزب قدامي سيف كبت حزبتي لرب العالمين لتعزز مالتيو موسى قدمنتي حزبي اكما املاك ترى يكون دي مصيوام وما سو املاك فليطم يلون من يدا املاك دفلطم موسى بعلو قدامي سيف موسى
ናአምላኽ ሲፈሊጡ ሽዑነቲኦም ቤተ እስራኤል ናአምላኽ ፍሊጥዎም ትቀዳማይ ቀዳማይ ኩሎም ነቢያት ቅድም ከኣምኑ ኣለዎም ድሓር ከዓ ናብ ኣምላኽ ክፀውዑ ኩሉ ከከምኡ ጌርካ ትቀዳማይ እንታይ ማለት እዩ ቀዳማይ ንኣምላኹ ተኣዚዙ ሽዑ ከዓ እቲኦም ነቢያት እቲኦም እዙዛት ኢና እቲኣዙዝ እስላማይ እዙዝ መካና ስለዝተረዳእኸያ ቅዱም ንዕሶም ቅዱም እሶም እዮም ዝኾኑ ንኣምላኾም ዝእዘዙ ሽዑ ከዓ ነቲ ህዝቢ ንኣምላኽ ክእዘዙ ናብ ኣምላኽ ይፅውዕዎም እቲ ቀዳማይ እዚኣያ ሰው ሕጂ ርዱእ እዩ ማለት እዩ ተቀዳማይ ንዓይካ ደጋጊምካ ነርካ እንከዓ ዘኪርካ ነካ ደስ ኢላትኒ ወተ ቀዳማይ እዮም ንዕሶም ይኣምኑ ድሓር ከዓ ናብ ህዝቦም ካልኦት ህዝቢ ከዓ ናብ ኣምላኽ ይፅውዕዎ እሳ ተ ቀዳማይ ዝነበረት ኣልሙስሊሚን ከዓ ሙስሊሚን እዙዝ መካነት ረዲእካ መለ ማና ዓይኒ ረአቱን ዓይኒ ደይ ረኣየቶ እዚ ደይ ሰማዕቶ ንሕና ብከምዚ ኮና ንትርጎመ ኢልካኒ ደይ ትረኣየ ነገር ምንታይ ክትርጉመ ኢኻ እዚ ኣላበወካ እዚ ደይ ሰማዕቶ ብምንታይ ክትርጉመ ኢኻ ደይ ሰማዕካዮ ክትርጉመ ዲካ ጂ ፀገም የለን ሕጂ ብዙሕ ፀገም ኣለና ሕጂ ንኣብነት ይተሓዘለይ ብውፅውፅ እንታይ ኢና ንኣብነት ካብቲ ክሳይ ናይ ስላሴ ናይ ሕጋ ምስሊ መጠና ብባህረይ ርዳአኒ ማለት እዩ ኣብ ስላሰ ፀገም ኣለኒ ደይረኣኽዎ ደይሰማዕካዮ ነገር ምንታይ ክትርጉመ ኢካ ብካልእ ትርጉመ ኢልካኒ ቴቪት ዲካ ክትብለኒ ካልእ መፅሓፍቲ ብምንታይ ክትርጎም እዩ ብትርገይ ዓይኒ ደይረኣየቶ ኢሉ ኣሎ ዓይንካ ይረኣየቶን እሞ ፀሊም ፃዕዳ ክትብሎ ዲኻ እዝንኻይ ሰማዕቶን ደይሰማዕካዩ ድምፁ ከምዚኢካ ክትብሎ ንኣምላኽ ግደፎም ናይ ኣምላኽ ግዜ ዓይኒ እቶ እዚኣ ክላባወካ ዘለ ሓቢቢ ዓይኒ ደይረኣየቶ ኣብናይ መልእኽቲ ናይ ጳውሎስ ዘላ ልክዕ ሳይ ከማ ዓምኒ ደይረኣየቶ ግን በዚ ብምንታይ ሞ ትርጉሞ ከምዚ ክትብለኒ ካ ግን ውዱእ እዩ ዓምኒ ደይረኣቶ እዚ ደይሰማዓቶ ስለዝኾነ ትርጉም ናትካ ክቕበል ኣይክእን እየ ለኣ ደይሰማዕካዮ ክትርግም ኢኻ ዓይንካ ደይረኣቶ ክትርግም ኢኻ ስለዚ ነገር እዚ ውዱእ እዩ ማለት ዓይ ቱ ተስተክልኩም ከላም ትትከለም ከላም እንታይ ኢልካ ነርካ ሕጂ ንኣብነት ከም ዓደድ ትትከለምእዋ ዓላ ኩሉ ሓል ሕጂ እንታይ ኢልካ ነርካ ከም ዓደደ ንሳ ክንደይ ኣንስትየን ትወሃበን ኢልካ ኣለካ ዎ ዓይኒ ደይረኣየቶ እዝኒ ደይሰማዓቶ ከምዚ ኢሉ ላ ስብሓን ታዓላ ይቀፀረላን ግን ንሸሂድ ነቲ ዝስዋዕ 72 ኢልዎ ኣሎ እዚ ካ ሰበይቲ ብናይ ኣንስትን ታ ቀፂርካዮ ክትግረም ኢኻ ብናይ ኣንስትና ዓለም ታ ቀፂርካ ኣሎ ናይ ኣንስትና ዓለም ክኑ ነና ታክቲብ ኣለካ ተኣርግያ ትመውት እያ ትቅስ እያ ናእዲታት ይመፃዩ በሊዓ ሽቃቅ ተኸይድያ ብከምኡ ትተርግማ መላካ ከዓ ይትበለ መላካ ስለ ትበለት ሕረ ልዐን ኣምላኽ ደይበሎ ኣይንብል ኢና ኣምላኽ ድበላባ ኢና ንጠጠው ንብል እስልምና እዚ ትክሳይናቱ ሓምድ ዛዕላን ሓምድ ሓሪቁ ስለደምፃኽዋ ኢልካ ማንም ሰብ ድሓደቂ ሰብ የለን ዝሓወይ ሓሪቁ መን እዩ ነፍሱ ትቀትል ካብ ሕጊ ወፃኢ ስለ ዝነበረት ንሕና መፅሓፍ ቅዱስ ኢና ንዛረብ ዘለና ሕጂ እውን ተመልከት ስልጣን ሓወይ ስጋብ ሕጂ ኩሉ ትሕትና ንዕ ርዳእካ ድዩ ዘሎ ወላ የለን ስጋብ ሕጂ ግን ተመልከት ብኩሉ ልበይ ዝዛረበካ ብኩሉ ክሳይ እዚ ሰብ እዚ ሓሪቁ ትብል ኣለካ ኣይ ሓረቀን ትምሕራቕካ ካብ ኣርእስቲ ወፂእካ ይብለካ ዝነበረ ኣርእስቲ መውፅኢት እያ ዝነበረ ተሸኻኻ ሶሪ ኢልካ እወ ሶሪ ሓሲበዩ ነበርኩን ኢልካ ካብ ኣርእስቲ ወፂእካ ስለነበርካ ዓንቶ ሶሪ ኢልካ ግን ሕጂ ብዘረባ መንግዘብ ሰብ ድ መፅኢርካ ብገለ ድዩ ንድዒ ክሳ ኣቢልካ እዮም ስለዚ ከዓ ዓንቶ ሶሪ ዝበልካላ ካብ ኣርእስቲ ወፃኢ ስለነበረት ብመፅሓፍ ቅዱስ ኢና ንዛረብ ዝነበርና ኣርእስቲ ናይ ቅዱስ ቁርን ኣይነበረን ናይ ገለ ይነበረን ስለዚ ሶሪ ኢልካ ነርካ ሕጂ ከዓ ደጋጊምካ ክሳይ ተብል ኣለካ ካልእ ድማ ከላም ዘረባ ናይ ሰብ ምፅኢካ ርካ ሓዲስ ይገልፅ ኣሉ ሰብኣይ ዝዎ ናይ ኦርቶዶክስ ካብ ሃይማኖቱ ዝቀየረ ናብ ፕሮቴስታንት ከደ እቲኦም ናይ ኦርቶዶክስ ናይ ምስር ድብልዎ እዩ ቪድዮ ስደ ደለይ ምበልኩ ኣብዚ ምስ ድለይ ነሮም ሓንቲ ደቂቅ ምስማዕ ኳ ነረ ባባ ኣንቶኒዮ ፍክሪ ዝበሃል ዝዛረቦ ካብ ኣብ ፕሮቴስታንት ከይዱ ክሳይ ደብል ኣብ ቤተክርስትያን ናይ ኦርቶዶክስ ኣትዩ ክሳለም የብሉን ሃይማኖት ዝቀየረ ከዓ ናይ ግድን ክሳይ ክኸውን ኣለዎ ኢሉ ብዙሕ ዝተዛረቦ ቪድዮ ኣሎ መምፃእ ኩልካ ግን ሕግና ስለዘይኮነ ስርዓትን ሕግን ክሕሉ እዩ ዝደሊ ሓዲስ ኣምፅኢካ ብሓዲስ ኣይኮና ብቅዱስ ቁርን ኢና ንዛረብ ዝነበርና ሕጂ እውን ከም ዓለ ዘንሳ ሓምድ ኣላሁ ንዕቡዱ ንኣምላኽ ንመንታ ኣንስቲ ኮና ንግዝኦ ኢልካ ንስልጣን ሓወይ መንታ ኣንስቲ ኮና ንግዝኦ ዘለና ቀዳመይትካ ኩሉ ነገር ንፅብያ ዘለና ንሰማይ መሬትን ዝፈጠረ ኣምላኽ ከመይ ይኸውን ኢልና ለይቲ መዓልትን ብስቓት መንተኡ ኢና ክንዲንባዓት ደም ንነብዕ ዘለና ብናፍቀትናቱ ከመይ ምዃኑ ንዑ ክንርኢና ቀዳመይት ዘለና ኣንስቲ ገለ እዚ ክስኩም ትሓስቦ እምበር ኣብ ሓሳብ ኣምላኽ ዝዳለዎ እዩ ፀገም ኣምላኽ ዝዳለዎ ኩሉ ነገር ክብረት ኣለዎ ግን ኩሉ ንዓና ዝግድሰና ነገር ኣምላኽ ክንርዮ ሳያት ቀንዲ ዘለና ቀንዲ ዳለ ንኣምላኽ ዝንግዝኦ ሓሳብና ከመይ ይኸውን ኣምላኽ እዚ ርህራሃይ ዝኽእሉ ፀጋን ሰላምን ብርሃንን ኣብ ልብናን ኣብ ሓሳብና ደውርዶ ከመይ ይኸውን ኢና ለይቲ መዓልቲ እናፈቆ ዘለና ንዑ ክንርኢና እተያ ቀንዲ ዳላ ስልጣን ሓወይ እምበር ንኣንስቲ ይኮነ እዚ ከዓ ኣምላኽ ዝዳለወዩ ኣምላኽ ካብዚ ላዕሊ ከዓ ኣዳሊልና ኣሎ ሊናራ ወጅላ ኣምላኽ ክንርኢና መታ ኸለቀና መዓስ ተፈጢረን ኢልካ እንተ ንኣንስቲ እዎ ከምዚ መዓስ ፈጢረየን ከምዚ ይበለናን ኣምላኽ ዘዳለወዩ ኣብናይ ክብሪ ኣምላኽ እየን ዘለዋ ኣለም ነንظር ኦኬ ለምነንተር ምንኩም እንታይ ኢልካ ነርካ ከዓ ለምነንተር ነክ
هو كمزي سين صبايا كان مرنان ازي هيمانوتو دقيره تناي قدس قران امسخان الكبن كات ويلكم فذكر انما انت اوكي فذكر انما انت مذكر فذكر انما انت منذر فذكر الىنا لست عليهم بمسيطر اذن اي دعوايو السخطر اي ابرح الله منبر السخايكم كان ممكن دوم سقات كتموت يبلو النبي محمد صلى الله عليه وسلم اي تساق سلمت اي يسلموا الى كايبلو اتفال ما دعوا دنا برد نبر لانه ذكر ذكرهم نبر رب العالمين ذكرهم يبلو النبر سلمت هاي مالوت تغير خمس قبر يكون انت بالله اخاك مسكاين قال لكم لست عليهم بمسيطر السخايكم كان كنترول تو غبرم ناي جدن كامل لو تبل جهنم كسب استفطر لها لو مسلم كريستيان كلاتنا يكونان جنات كناتو اتدا عملت راي جنات سلازي اي تيجي هي الو اذا كان عيوني سمعني ليت معتن سجد كل اخي بكيان احواتي زي ام كريستيان كلهم جهنم كاتو يا رب العالمين سلام انت تصقنا بجنات دول كلاتنا حساب كل رخبه الى كم زان دغيو سلازي جهيا النبي محمد صلى الله عليه وسلم بهرنا يسب سلازي اي تيجي هي اذا خاطر اي مسكاري خات حق تبرحلهم الو لك اذا انا يقاتمني كبسمتن لك اسون جهيو ندي ام حزبي زي سلام انت تصقنا بجنات بلبون درنا نعو كبرحلهم لا حق من قدك بصح سلازي جهيا ترايم حقه والعقول الحق من ربكم فما شاء فليؤمن هو ابرح لهم تراي تحقق خبر ربكم تزدلي من تزدلي حد زخه تدع تجزه فلا ما دم سلمود لمرو سلزخه كل سب اسديمو زي كما يتبدل لهم فما شاء فليؤمن وما شاء فليكفر تزدلي من تزدلي كايك حد انا اعتدنا للكافرين نارا احاط بهم سرادقها لجحنم تصبهم الله يوم ذك حد قنيلو رب العالمين كم زاجر قامت والهم وان يستغيث بماء وان يستغيث يغاث بماء جنا ما تحتتهم كاب وش جحنم ما يوهبوا لعكستيو كالمهل يشوي الوجوه قصم دك قاتلت ما يبلالو بئس الشراب وساءت مرتفقه وايز ما يزخا دغدده يا ريت انت ديشت يوائلو كساي يقول صمالتي بتحسب كساي مالتي تعالي او سوره خايدنا بركه سوره الكهف مالتي دغنا وقاتلوهم اوكي وقاتلوهم حيث قفتم واخرجوهم من حيث اخرجوكم اوبا قاتلوها بتدرخبوكم او تصوهم كم تدوقوكم او تامم دم هو قتلوا كم تقاتلوهم يا تبل لك سوره البقره 209 حدا تاريخها يا مسمنيا قتلوهم كل اللي موهم في يوردا سلطان حوي نحن احواتنا جنب قتل انت مسينا قاتلك انت اخذ قبره في يوروتيزم وقاتلوهم وقتلوهم حيث ثقفتموهم واخرجوهم من حيث اخرجوكم قتلوهم ابتدرخكم واوصوهم كبزكا دوصوهم او تيما مسنفلما كما اخرجوكم من حيث اخرجوكم والفتنه اشد من القتل جناخه فتنك سايتيتو تفتنك اكابتي قتل تجدد اسلم اي الوز فتنه دي قبره من اسلام كريستيان اذا خاكابي جدد لك لهم ولا تقاتلهم عند المسجد الحرام اب مسجد الحرام انت يوم جن اب حرمه رب العالمين يوم دلو اي تواقوا وميلوا اب وش مسجد يوم جن كبرنا اتنا املخ زل دلهم كبيت مقدس اي تبغس كتواقا ان كان لخد بالك كنا صحفنا خينا جن ورصص اي سلو خني حقك حليه دلي اوكي فانهم قتلوكم قاتلهم لذلك جزاء انت تواقي امكم جنب مسجد ما تيام انت تواقي امكم كا تواقوهم ذلك جزاء الكافرين زيت ناي حق ان اديتهم كحتي دغب اميلو في سوره البقره تقالتنا بركان لا يؤمن بالله ولا باليوم الاخر ولا يحرمون ما حرم الله قاتل الذين لا يؤمنون بالله ولا باليوم الاخر ولا يحرمون ما حرم الله وازيام برب العالمين دي امنوا رب العالمين حرام دي قبر حرام دي قبر ودا تقاتلوا وهم بالله هو ما لا ابنت سبعين سبعين دقاسي دقاس حرام يلو اما كخوردن كلو نزيد قبر انت قبر لوام حقنا املاك ايز نزيد قبر هو كقتل لوام مرفوس ولا 50 50 بقى املاك نتاقوتها بيزو حقتها انت دي حلو اوف كورس ولا يدينون دين الحق من الذين اوتوا الكتاب حتى يعطوا الجزيه انت سبحان الله تقالنا املاك انت دي حلوخه اوف كورس ويكا جزيه خف لهم جزيه خف لهم كبيت مقدس يحلوا لهم زخانه مثلا يحلوا لهم كم 700 نبر جزيه خا 5 ازي دولار يو ابعمت حد دولار زي دولار تو هيبو خان كله مساله يحلولو اذا خاب كل حقيتات زنبره مالتيون واذا سبحان الله اب هيمانوت زقيري قتل قال الكاينر كخا هو اوف كورس وصاي حجي وساون كم حديثه زربانا سكاب حجي قدس قران نيرو جن كم زبل كايوم لك يا كامود مسلك كاب حديثه امتي خاصه تبلد نبركا لك يا اب زداغم 13 كاب اب زداغم 13 كاب شدش تسقاب 10 تاريخ ايو نحدي هو نحدنا ان اذا حدا املاخ انت تغديفو نكالي طاقته انت تغزيو قتل الوزي حجزي ناب انا اوريد ناب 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 زداغم علنا يسوس كان عوك فصمه سلاد مصيام ماتيوس 5 10 7 حقو خلو وين نبيات نعوك فصمه مصيام بر حد حصات كجدل ايكون كنت مصاخو الو سلاد بلو معناتيو كاب حديث سلاد مصاخا قرب انا خا تغديده كم تاعك كم نسالكم اوكي هاي ما نتو زقيره يقتل جلد بالحساب مصي خايدنا مكان ابنت حنت نغير علاتك تقتلت انتايو قدام اي نجر سبحان الله زخان نجر حقوق اللي هو صبوقي صبوقي سلم انت حقنا املاك سر الحلانه ده ايه اب حنت علمنا ان برده لنا حقنا املاك سر الحلانه ايه ترى حسب نبره لا تمص علي بار انت محمد بهل تمص علي سلم انت حقنا اتليست حق فريقه نقنع من قد احتكاك لك ادخلت فنعخه تريح ريحه الكان تخينا حوك تقتن كان لك ادخا اتكاي تحز ويكا تفرح حكاي زخان نجراتي في صمام اب ايه ترى بعيننا نريد لنا بار انت محمد تخليت فلت
بارندا إبراهيم نعبدنا كم إكزامبل بحسب نبرة لنا حقنا أملاخ أوف كورس سي تمن قدلتنا حبيبي إمبر كلاتنا حزبين دينا فرق فرق غير ما لو لحن كم عنده يدوب برواز جن أنت ألو زي حقتات نريد ده لنا أبنات لو معنتي أبا أنت متسخة أبناي مرعى أبناي جل أنت متسخة قدمي مرعى تمرعون لنا ديو بس لما أنا أبنات سلسلة أربعة تمقدمي هو لحركات قال كذا مسجبرك لك كم قال كذا نزجبره يحسب تحقنا قال كذا أنت كبرت على وامه خمسة تخينه لا أبنتك أبو مسلم يدمس أكاد الله أن أبنت أسلميتي بديك على كدان تولده ده حركة على كدان تجرى الزيت بديك على كدان تولده ودك على كدان يكسرنيه بقى زين تاي ود زموتي تكسر تقال أملاك تحلل اللوا سلزي أنت سيريس أنت خاين تنقل سيريس تكون على كا زي دس دبلوم تيم تعادو بزي تيناي كم هاي مرة توصي أمسي سيريس يوم تكسر تقبره أبقى صراحة قبره كله أبقى له جن أنت حبرت سمنة هاي مرة هاي حزن ولا كم هاي مرة توصي حجس هاي أي حزن تكسر مالتهم أبتيناي قتيل كان دنا مركان أنت سبحان الله هاي ما نتوزق أيّة نعاب النت أنا يكون كنت قتلو سخي يكون كنت قتلو يستتاب ينقر of course هاي ما كسيرو أب تكسيناتو أب قادي حلف قادي خمسة حج خليفة زي فرادي مالتيو زي سلقة فردي حلف قال دي قبر سبي قتلة فردي حلف زي حقنا أملاك سلستوها بين نعاب النتيو أفرادي حلف تفرادي خا ممكن انتي شبهه دلو وخلو كم زان حجي تسي اي دلخو شي حين 100 الله وسبات كم زان يبرح لهم دحركه اي ملسو ريتي وكبلي تفلتي خا كني كم تملس ندعي تكاتتل انت خن كمالتيو كم زان تسي اي دلخو بشبهه غيرم بماجيك غيرم تا اتالي لوما اوف كورس تحقق كل ابري هنا نملسوم بزحات درجه كلت يوم ثلاث ايام اكسيد تملسو تمن فلطم كحق سلس تفلط لهم يبرح لهم كم زان حجي لابي مصيوم نبي متي كل نجارات سوم دي حتت دلو كريستيان ديما اتيوم ابناي ايهود ديما اتيوم ابناي بوذا اتيوم بزيت مهرقو كل نجارات بمرطعم بتفليسو يملس لهم انت زي دليو خا تمل هيمنوتك ساكينو غديفو لنفس ترى انت خاينو من قالو دحتو انا خمزي ايلو كن وصيو اب هيمنوتنا اسلمنا حبرت اسب 3 بليار بس حدا لو معلتي حزبي نعاك ساي ساعم تخاينو اوف كورس حقنا يزيهم كلهم كسي علوم لا جدن كفصمالو لو قال لي املاخ لانه تدل غبره دلو قليل نجار ايكون 3 بليار وي 2 بليارن 2.8 نجار كسي كبل كل قليل نجار ايكون اوف كورس ازي حقنا املاخيو ما حدا سبا ايكون ازي دا يعني الله سبحانه وتعالى كيصرفهم كلهم احنا كنصرف كلنا نيوسوس يصرف يا بنان النبيات يصرف يا بنان ازي كن غبره دلو اوف كورس زخن نجار تفصمالو زي قال املاخ استفصم نجار يلك احكام ابزداغم لك 10 3 كاب شديش تسقاب عسر تلكع نحكالي جالس نكالي عملاق ستجزئين كي قتل ألو وقد مساب إلو زفت أمالتهم بزحات وزيهم ألو كاب اسلمنا إلكاني أنس تأمري دي مسلا كام أي تحد زليت أواتاي دي مسلاني نحد رب العالمين قديفو أبسل سلاسة قزاء جين حانت دي أمنان تايلا بماجيك جيرم بزحات يفو سلسل أسر دولاخو بماجيك جيرم كام زيكو قبروه ممكن حادة كل تهكاقاتم ويكابو فقري كستهكاقاتم حدا كل تهجاتهم يخو اليو جين زي أخان تاريخي باتني أبحز أب عشرة دقيقة كم تملس 100 كم 200 بفقد رب العالمين سالساي كا كريستيانو قتلتهم إخانير كا هو ما صحبت قبره دول لهم عطف صمام له شم كي تقصكم قدمي أبزيس هم نزيد درجة أربعة اليوم هو درجة حمشت أسلمهم حدا خات صباح كسلمي إن شاء الله ساعة عشرة بناية أوروبا كسلمي شهادة قبريو جين قدمي أربعة شو ما يقتصني قدمي أربعة مع عطف إسلام حدا والله العظيم أبو أبي كم كسلم كسامس جبري أبو أبي تخرسان والله بكره ريمو أقسم بالله العظيم بعلو تملكت كمان يعني نيرو كسلم سل الدلال إذا خايف السماء لو تهزمنا لأنه سلذي بلو تكاي سلذي فد قدلك بحيمان تضيف قدلك إذا خاب بحرنا يسبد اللهيو سبك قاني يجن التقال لأملا حدا أكستينو نجازر سوك سين تقبلو إذا تجمع يقولون من ينعى أبي خستينك بين مس إخاد دبلو ده حتى سبي لين جن أكستينوس نزي إسلمنا ن الله سبحانه وتعالى كم أجان أنت إلدي سوعم نكستاي دبلو زيد الدم وددمي أوف كوس لأنه الله سبحانه وتعالى تتصرف اوف كورس انا لعلي نفسنا الله سبحانه وتعالى لعلي نفسنا النبي محمد صلى الله عليه وسلم يا ريت النبي يسوع كان نزل لعلي نفسنا لكم حقتم حتحلوا له يا ريت دينج مريم تاملخ دمرا مرصت لعلي مرصد دمرا لعلي نفسنا لكم ها كان نزيد ما قلت الله كبر متسمعنا نرى انا وين ازي خبر ذلك قال استرفنت الله ان شاء الله ابزي كسايك بلا مالتيو بزحات يا اسلي كسايل كانيرك ما شاء الله تبارك الله كسايك كون كم من قدي كباب ناي بسره كم من قدي بسرات اليك نغرز نغرزي دس نمو خال لعلي كاب أما نقوم إيتين كلتا بيتم فتشهم قلن سعارة يكون عندنا نتحقق رأيك فلتوه ثم سانا دس نمو قلن كام كساي كي تردوه أين أي قزيك ساي كي بالباس السلام عليكم أوكي إدريس يغني الله أوكي حجيتا تريفان زلواء ناي حمشتا دا مدمدمي okay. كنت قبرو مالاتيو كساب حجي ساعات فرق أنت زاري بكم على لهم كلتيهم
so madam dem ta haje kabaha jemrina sultan hamush sada allah ta kamalet haje madam dedna malet owa nayt kullu haje tazarab kayo wikati مرتو علكا صاحب زقرب كايو نتي زمص اخايو مدم دمتا تغبرلو ناي زربها بدحرز زربا يبل قال مالتيو حتوتا طرحي همصاكا اوكي مسو خا زغن حتو قر خليه لمن كم زلنا مالتي تن حمش دقسي تكمل نخلي انا ابزل خو زغن ونات كان حمش دقو ونات كان دليت كان غبرن اوكي تدريها حتى طلن تدليها مدم دمتا غبرلن كم دليت كان غبرن تخليها نات كان اوكي تمام اوكي نتم قالوت او هولو دحرزيه مالت اثرت مالت حمش صدق كلها اثرت تخون الله بدحريو ناتاتكم حطو نيدريس كلته كابتم كريستيان مالتي قوم تهونه يحيش مثلني نيدريس حطو كريستيان سلطنه زحطو دما اسلام كلته سلازي تقربكم تصنحو ويكا نعي كونتاكت تغبروني اب ادم سنت بالله ماتي مسنجر من تان قلطيفنا كقربوكم مالتي سلازي نبتا تريفا زل حجن كيدنا ني حمش تحمش لا سلاز هون اي توردون يوم قلتيهم اب سكرين عليهم مالتي اوكي اني لي اوكي كجمر تخليها جمر حركه برك هبلك حجابت مدام الناس بس احنا يوم حدا سلام عايز نبره ناب كرستنا وكان ناب قالك خيت داخينو كاتازل امرص حنتي مقتالكم زغنت تربي يالهو مالتي اتي عزخا خرم زورن خاله نتمرت دعمبر نعوم مهركم زيكونه قتلكم زلهم بناتكم توهيبلو تندق انسيو معسكم استفطراون ايفلطني قال اتي قرانون كنا الله بطعمي كمي كم زواردو كغلصن كلو زي الله كم حدا فرحن تلاغاصن كم زغن خايزار تزه حزن قازي جناخ الله يلا غصلمن بابس اومي ينوحمن يبل معراف كنت قطر 15 زلم الله يلا غصلم الله تي كما املاخي الكاتم لخو تسجدلو كما يجري خلا غزغن تلاغاص زغن املاخ زي انت يخونك سلازي الله تلاغاص خم زغن يزارب اب معراف 9 كنت قطر 17 تخا اتفرح ربي يبدا اتفرح ربي كا ابتا جهنم كرهقن كلني كميت املح كميت الله زغو زله اتفرح عليكم كون فرح زله لهم بعلي القران اتفرح له ابتعرات زلاغز له تلاغازي ابزخا فرح زبله زله سوره معرفه عن كنتن زله سلازي ازي فرحن تلاغازن زخونه الله كما غير فطارك خون زخن كما يجري خن سبات كدحن زخل اب معرف حاله قطر شعات زله نابطو منجدتم صقا ادنا اخيرا زلغس كالهم منجدتم تقطع كالهم ايهوداويانن منجدتم طفعت كريستيانن زي كونه ايهوداويان نحقنا فلطو سلازي تغبروا الله تقطع لهم كريستيان دما نحق صحيتهم بتجيغا منجد سلتغعزو طفعت تباهيلهم سلازي نعقوم نخين مسل نتتنققنا اب كله صلاتنا نزي الصوره ندغاغن يبل اتي تلاغاصن فرحن تباهيلو استصحفه مس منتا يفطر غمزغل املاخسي بخمي مخنيات فرح كبال زغل بخمي مخنيات تلاغاص كبال زغل ورحن تقال كركوب يك النزي فرح تلاغاصي تباهيلو نحاده فطاري نحاده لعول نحاده زيرئ نقول فطره زفطره نعوغنا زفطره زيبلو نقول زمصه نعوغنا زمصه زيبلو كما يلو كم حدا فرهن كم حدا تلاغاصن قصر يخئل سلازي زي قال اتي اب قران زلو تغراقو زخن حتو زلو بزعبه معاتي تنسايه نوحات اخغلصن كلو امعراف 7 قصر 4 زلو ملائكتات يبل وجبريل جبريل مالتي ابتا ب 80 ب 50 عامت حازج برق تصفلت زلو ابتا ب 50 عامت اتلقع حنت معالتي ناو الله يعرب يبل ابتا ب 50 عامت تلقع 50 عامت امعراف 30 كنت قصر 5 دما لقعو شح عامتكم زخن يجلس نوحاته لنفس وكف كان مدري يدالو كابتم تقاصرم دما شح عامت بزخونت معالتي نابو خدي يبل
سلازم عادة تنسى شح عامت ليه نوحاتا ويس حامس عامت سلازم زيها برقص بخمي حامس عامت الوا بخمي شح عامت الوا خا زيها خدمس عام قال خاتي الله فرحن تلاقات زول خا بخمي الله سي عمله كم يجير فرحن تلاقات إن خوني خا كم يلازم هذا حفسي كم حادني الله كعمله سل أخيلنا كن كبرن خا سلازم إذا كل تزين كبرها كبرها لي زاد تجار أصبر كوا خبز أم عرف سبعة قصر أربعة تزلا حمسة عام عامتي الوازلو أب معرف سارة سانقت نقا شح عامتي الوازلو بخمي مخنيات قرآن نه الله قال ترى أخيني بخمي تجارات عوز زخنة مرقتي كحل في خل سلاز زيا كتمل زا كزل زلكا ترى زيكون كتمل زلكا نتي سمع كزلو نعين أبقمت بمتاو تمارسي نصر خوين هاللو عرب ناي زبس حكا والحنت ترقب الآيات ونزل ناي والحنت تزار وزل خبز ناي سلزي عتون نزل صمق قبل كتحاسوا تخت جلس لي بزعق قط عمزي ملك طي حلف ملكي ردوا خون كاتس في جبر تعال نتي حطوا حمس عمد شح عمد بخميكم خون كيلو أبو حنت صحف أبو تحد خاب بخمي فرهن ترى قط أنت بهيلو نحده فتاري ك كجلس قلي يخال زبل حطوا خطالواني زين كحت ملك سلي كاتس في جبر مغرات على فرح انت خوينس كما يجري يكلو على نسبات كاد حنز خل كابسيو يا عم يلا طيب كجمراني هو انا باخذ طيب اوكي تصبق تي انا تجزي حاز الكامري هم تجزي حاز الكام كيقول لي اه سوري تجزي ما خصبيا الله خذ ادبسون تدوي لدي؟ أو اللهم ساعة جيزة حزر كاينة. أوكي جمر تجزي. أوكي هذا جمر. طيب أوكي قدام أنا قرتي عن تبي ببي سرعتك حزر كل صحيح فين سرد الله حانت تحلف لنا قلنا الحمد لله زيد دس بلا كان كل نجر المسلم الذي يترك الإسلام إذا إسلامنا ذك هذا فا يقتل الكان لخا أو كأردي خانة الكحجون بلا كان لخو إسلامنا قديفو إسلامنا قديفو ننفسو تراين تخينو من يخادب له أبي اللي خادب له دي قدسلو سبي لن الله وحجنا أبي نكبر خمزي بسحر قرم دتالوام بفلتان دي خانس نحادة أملاك قديفكم نفسرسة أملاك تقزو دبالوام نزي تقبيلان دي خانس بزي بسحر بماجي كمزي حجي حديش أبديت هيمانوت دلو شم كيدا قاسكو بقو قرام بزي ناي ماجي كأملاك منفس قدوس تقريت سألكا ويكا كسومت إيكا بدكاسي لهم دتالوان دلو حادة حادة ألاوا قن من يخي أبي اللي خي سلمتها همزي قيركيلو أبيت فردي دي قدتاتا سب يلن يلن مرونا تسعنا تألاوا تسب قين إسلمنا قديفوسي إسلمنا قديفو ني 2.8 بليار كينو نعوه كستايدة بل نزيو أب حقم فردناتو أبتناي نقوسنا إسلمنا أبو دخيل إذا خالوا معلت له نقوس كمزي خلفاء قال له يلن يلن خلفاء يلن لكن في أحد الخلافة حين يرجع تقزان تتمريسي كمتناي قدم دينا باري إذا نقرزي في الساميو فسيقام دبهل يلن إذا خال أما أبتن دينا باري خا حانتي ملاس كان نامز عبو لك عبثون كاليون نيريو مارتي أبتي قد ما أدنا برة التورات إن الذين آمنوا أوكي تاع أملاخ سير لا جزء الله ميركات قد ما أدنا برة أيام بيكان ركات تخون بسورة البقرة عسرت حمشي خمس إخادنا بركة عسرت أربعة جلهم بيكان ركات تخون الذين آمنوا قالوا آمنا الذين آمنوا قالوا آمنا وإذا خلوا إلى شياطينهم آمنا إلى مسي مستيوم شياطينهم تأتي مع عسرت أربعة تمل اسمه قنصلة بيركاي كونن أبلا تعمل سي آمنتينا إلهم كمستيوم شياطين كرخبون كلوها قالوا إن معكم إنما نحن مستهزئون نحن لا جزء إن دلنا نحنا مسخم إن دلنا أي أسلمنا نحنا لاجت إن دلنا يبلو الاستهزاء من لاجت ما نتيوم سلزي سام سلست لاجته سبحان الله سام سلست لاجته أم لا خبز سام دقبرو دلوا نتنا توم يوم اللي سلما مرت لجز كم زنا عالمنا يكونن نعبنا الحجي ومكروا ومكر الله إن الله خير ماكرين بيسوس قتيرنا كبلو كلو قدوس قرآننا ما نتيوم قتيرنا كبلو كلو تمكرنا توم أي جبروان أم لا جن سعوامي بلا نحجي تسام دقبرو مكر الله كعبنا توم مكر بلا نعب قدوس قرآن الزرب كذا الله خبرنا يكونن بكسا يكونن ما نتيوم كسي وصي خايت بلنين املاح كانت تسوم دي قبرو دلو جاي كي سلدي قبرو يردو معلم تعري الملائكه لك كم سيد بكايها اب دحن الذي وليلا اب بحساب كنتين خينا اب النت اب مزمور داويد كلت اربعته ترينا املاح كم سحق لهم قالوا مالتي كم مثل املاح كنت مسحق كانت يوم دي امنت تسحق لهم كله انت نازي اون كنت اب حساب مالتي بزقط امزين تعرج الملائكة إلى في روح من أمره مقداره 50 سنة. أوكي. تعرج الملائكة والروح إليه في يوم كان مقداره 50,000 سنة.
بحمسة معالتي دبلة دلوزي لا أبنت إن يوم عند ربك سبحان الله أتي معالتي اليوم عند ربك كألف سنة مما تعدون سبحان الله أتي بقى زرنا أتني كنا إن بسورة السجدة تاريخ سبحان الله تايب لنا تعرج الملائكة يدبر الأمر من السماء إلى الأرض ثم يعرج إليه في يوم كان مقداره ألف سنة مما تعدون بسورة السجدة من سنة لك حمشت لأنه بقى زرنا أتني كنا بقى زرنا أتني كنا أبزي جبرائيل بال فلما أبزي خا جبرائيل تقصني الكان الكأوى كده قصن كل حساب جبرائيل جمر حساب كابي مكائيل جمر التأذان تحنت نجاري أجنت أشمات كلهم يدلوا حساب مكائيل مكائيل ملاك مكائيل يجمر حساب جبرائيل يجمر التأناي سورة البقرة أنت خايد ربك التأنا جر كلهم سام يوم حساب بزش مزين تقيسو حساب كعب جبرائيل تقص كلهم يوم دلوا يوم نمر كاري استقاج أنا جر أيكون زي أنت خايد ربك كندا لا نجزي كندا لا بخمة حمسان شحن قينو زيادة نجرني أكين بكم حمسان شحكينو تعرج الملائكة في يوم كان مقداره ألف سنة مما تعدون بزين إحنا نقصرو دلنا ألف سنة مما نعدون بما زيسكم تقصرو بلنا لو تقصرنا أن الله سبحانه وتعالى 50 سنة كبرون كل بناتنا على ما ويكونن إن يوم عند ربك كألف سنة مما تعدون تحت معلتي بزيسكم تفادوا ألف سنة 100 عام كتب لنا أبسورة السجدة حمشته أبو رأي في عمل سكتر دعكا بزي قزازرنا أتناتي حنت معلتي شح عامتيا إن يوم عند ربك كألف سنة مما تعدون بالشح يا تبل بسورة السجدة تقزرنا تسدد الله إحوات بتقزر سلد فلطنسو أقول لك إنت معلتي بزينا أتنا يكونن بتنا أتنا يكونن بتسخم تقزروا هذا لكم كسايب لنا كفتك زي كروب وصان الله يكون كنتي تعرفين الله دامسون كنتي تعرفين الله زي ويب ساعات سكامت آيات تكساي الرأي كانت له كتصر مالتي سلازي او ابتناي او عس اوكي 10 سكند تعرف له anyway تعمين رجن على كل حال سجن يلا تعمين ارتجزه يا ريت نوح احنا بتتخون ويلكم سجن يلا ودينا دينا او اوكي ودي الله مالتي او حجي حطو سب تدول سب حجي سب يالله مالتي من الله زدول دحر الله قطع تدوله ويدمع ولا بأخذك بأخذ وقن وان دحر دولهم كنت اسمع متخيل يعني لا تلفون انت حيش نسلك سلام تجزي سلطان حوي تجزي تدحاتي تحانت دقيق سلدوها تلفون ابزي يكبر لهم بزي يدول مثلا قدام سوني تلفون كنت اقام تعلم تخيل دحاني حجي حالي سب دولا اللي حنساب مولي ميكي سلام كيف اهلا السلام عليكم حساب يا رب تقول له او حساب مالي بقول له الو رمضان كويس لمن هات حتى رمضان انا سلطاني اوكي سلطاني يوم رمضان قلت لهم كما قلت لك امس غيرهم نسوا او صراحه حساب ما سمعوا لهم طب هو سمع لهم اوكي اتصل رمضان ورابون بتعمل صبوئي وقينك لباوان كتيرون تايك ويلدير انتركيت كالي صبوهم يكم زيغرم كمورو قينك أبو مرتوعات فقر وغلو زيادة صبو قريم هار كل سبلوني اتوزهب منا مرتوعو أم بيبنا كنن بمقانا ونكتواتو لكم ولم جالي مالاتيو المهم أبتحبتو يغادون فتنة تايك وقرم تاريخو مجمع تتارستي قرآن قال الله حديث ونيرو نعود يفو حاوس التاني هالتاي كم سنة هو الحديث ذا اللي قيده بزعوانة كتلة كذارب سنة هم على ديو عجانة تاي قبل يحطه أكتر الحديث ذا اللي بزعوانة كتلة أبس منا ذا اللي دحر مخري أبحاد ولي الأمر مسحالك بزعبو حتى دي أبز دابو أحتر تتشعل من عراق أحتر رمضان قومو أبز دابو من عراق عصر تسلسة قطعد شدي شهر شعات زولو أتي قتلو حادث أكالي أمك كم يكون زبل أب ما تحفظ زولو في أنتي عرسنا ما تحفظ زبل هو قولي كده أنا كيبل أب ما تيوس معرف حمشته ومون معرف قبسي عصرت أوكي رمضان شعاتي. رمضان سمعنا ما هنسمع رمضان أنت شو ميا أنت حجيت سامع ولا أنت مثلك كابتا قديا وتصني فجاء أبتا قرآن نازل قرآن الله قال لي تبليا حجي أبقى كحات اللون برأى متحف كل سائن غيدينا زيتي تسامع كل سلزقونه حجي زعبات القرآن حجي هو زعبات متحف كل سائن تكوفنينا حجي زعبات القرآن
ناي الله قال ديو نزبل سوم حيزو ما زلو ارسي ابو طرا حنا نملس لزبولو ابا دحرا لك حطو قربلك اوكي قال كمان تحاول انت هو قالو قال حطي بلين قال لي قران سي قال الله هيكون زبل مرتعسي ما كان دو يبلو مالتي اعتذر زبلي اوكي طلعت قاعد تهز السلطان هو اوكي ثانك يو رمضان القران قال الله يكون تبل تقصي الله ريا يبل له اوكي سلطاننا اخي اشي كبرت يا بلي اب يا انا بس التليفون تروبيني هو سمع الله مش هو سمع الله هو حتى اللي جزي خفت لا درسه جزي حمشه ديالي هو دحين انا قري لك اي جزم انت تيجي اوكي دحين صدرت لك انا بزح جزي وزي انا بعلي الله هو قري لكم ايه هو تحتوسي اب قران قراسي كلام الله حيكون انزبل قال الله حيكون انزبل انت عندي اب صالنا يتزلن انا بمسرته بتي حد تقص ترايزيكمكم نبعلو تي كنت زوعلك كله كابا جمامرو زملك تي تغراچاو زخن حساب كله زقربكو كابا دست وصاي نبرن كاب قران وصاي نبرن بزعاب انستي يخون بزعاب انست الله كما يغيرو بزعاب انستي كوم يدي خزاربي خل حد سمسمتس كما يغيرو انست خدال ولو حد سب سبع انكلتا انست كما يغيرو خدال ولي خل كما يغيرو او عارات كدالو كما يغيرو انستي صعدو تسطيحنا عارات تدال تسطيحن كوعلا ازسي كم زخزاربسي بحقي كما يغيرنا ن املاح قايلنا خنزارب ونخل تناتي مزارب زنبر ازي قالتنا اي مجمرتا زنبر ازوز يترجم ولي مروخ يترجم ولي مروخ ولا حراي ناي مروخ مجمرتا تخون تعززكو كخون ايكلن ناي مسلم مجمرتا تخون تعززكو زنبر ناي ازوز كخون تعززكو كخون ايكلن اتا مسلم زلاتا بقى اسلمنا رسال زخالتيا سلازي بزعاب از نغير ز كله سلازي تقبلكو اندغنا خا كاب حديث تقيسكا اي تقوسكنا اي كركو النساء معرف 4 قصري 89 تقيسه نسخان تنيره كاب امنت انت عاد حرحرو حازوم مارخوم ابزر خبكموم سفرخا قتلوم ازي انيره سلازي سي ابزي قتلوم انا بلنكلس ابتا ابتي معرف كلته قصري 256 شنقا بهايمانوت مغداد يله يبل كمزي عينت ملخ تحيزم كله انا نزي كم نكاب الله زوره لي وقدس جبريل محمد اقرا لي ذهب صحفي الى قبله انا بتاع مشغل قبله هاي كني كون اكن سلازي ازخول لنعي تقصت ريحان زي كون زلني ازخول لك قبره هاي كني تناي 50 عامت زبله شح عامت زبله كله بناتو قاطراي بنا قران قاطراي جن ناشحن 50 عامت فللي نحلو زين كون نتي نسعاتنا كوين لك حبتي قرب حساباتو تماصل حدا سلازخون يقربين بر نز قرب نز ماسل بزح نغير الله جن اتيك اب حديث كيت تقريبا كاز بركاني كاب حديث يكون قال نساء قال له معرف 4 قطر 89 قال امنت زد حرحر انت له زوت انت له يقتل زبل سلازي بزعابه يتزاريبه ابتي معرف كنت زلقه بهايمانه مغداد يلن سلازي كمزي عينت صحفات تقميطن كله ازيني الله قاليو برغص قدوس قاليو الىك قبله زيك قال كل مخنيات نزو كله خغلص زوعلك قال بزعابه انستي تدالين زلوا او يساتي اغنا خاي سخران زبلو معرف 56 كاب 104 زلو نزو كله كغلص زوعلكو بخمس مخنيات كقبله ايكالكون بدحريو خا ب 600 عام تمرز مصاي بقدامهم زارينا لنيرنا موكسي كاب وانجيلون كاب تو قديم زوره دلمون نعم حتتهم زبل صحفون عم بينيرنا بزحلفه سلازي كومي لي موكس نادله كاب ناي بولي كيدان كاب ني حديث كيدان كابو تاخيبو زتاكل مصحف كم قدوس يلي قبلان ايكلني سلازي تقسترايز يكون كوز بكاس حافش او تمصحف كله بزح تغراچاو خم زلوه سلاستداخو بخوم يزي قبلو بر حانت تقسي قران داخم يجور قال الله يكون كلني مصحف قدوس قال الله يكون كبر اكيد نكبعلو وي حدا قال بيت من زلوه ناتو زتقمل تداخوينو ناتو زتقملو ابو قال الله يكون كبر ايكلني نسو قال الله كم زخوني كزارب زخلن بر نعوز صارر قال املا حيكون اللي خسر يقني قال املا حيكون انت دا يلدام من قبله سلازي ابس انا نزيق نزيق قران تقبيلس ابس ماي سبيتي 70 كلتن انستي تسفا غيرس مسن كدقس نسن كا كاين سوال انا اذا عالم تتفلي ادخام تزي بلن ارغان تزي بلن
ولا نبشاء أنت زي كذا جنسب مخان تلفن تفطرن وكعب مخان تفطرن يكالكم من فطيرون منشك ولا الله فطيرون بلو معاس فطيرون أبي فطيرون بخبر مرة جات يبلن سب أنتم لمبر دعيس قبل حج بخمس مخانات عنك قبل زي كالكم ثلاثة تقصص بالكايو تقصص رأي زي كونتي تكورهم بعده بروس كله تقارني وإذا ما تقبل نتبقى يصير زي رخب زي رخب كله وبلك عالكون سلازي تقصد رأي زي كون كوزنا جركاس بحاس يرزق كله تحدث ذبلك حدث أي كركون النساء معرف أربعة قصر ثمانية شعاتن عم ببو مس معرف كنت قصر خطيت حمسا شد شنكا أتعزو سلازي أنا يتقون عقام المرة قبل كاز خلاني أوكي طيب ادريس الله حطه اوكي سام سمع عن الله هو سام بزي حطه سام بزي حطه لون ادريس حطه الله اوكي سام تحطت غيره هلا ادريس ادريس حطه مجمرة بتاع مصدق عادتي سلطان زم صدلو تقصد او امبيو اي صدلو انا قلنا بتاع زيادة اتعمق حد تفتيتهم ولا تفسير زلا ولا تستخدم أنا يتودي مقتل تبل ذك حاده حاده سبك حاده إمنة من دهروتيو أبت إمنة زنبورة قلت كزارب قدنيو إزي بزي بسلي عزي عقب كله واتي اللخو أبزي ها خمز خمز اللو فولت فوري خميلو خمور قدن أبزخد كاي إمنة دان أب كريستانا مسلم من دهروتيو أب كريستانا خمز خمز زلوف كمرت اللو إزي عقب كله لما تحب كلوس خمز خمز زلوف متقاش هو رغيب اللخو سلزي بزي إذن أي سلاسة زبها لا يتقبل كوني لهم دحروة حال يوم خامس المنخاء وما الله كاب بخمس خمس خمس الزبل بيتشب زوات أو كمهر كزارب مسألة مسألة له نخي مهر تراي واتيخا من قد خايسك خوف بالتراي زبل إيو تيجيغا حطو خانتاي حجي تحطو حجي انتاي قد كومنت اندي كومنت اي كي يتزحك ابتحطو زي تزارب من تاي I think I can use it. انتي متى حطوها؟ خلاص حطوها انتي. شكوني. صراحة ما حسام. صراحة ما حسام سام. حجي. حسام ما يدريس. حسام. حسام ما يدريس. حجي سام. كومنت تقدفو. إذا خمس خونا لو خونا لو قديف. حجي تحطو. نعوه تقرب حطو. زيان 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 انتي الكا حتتا. تحطو ترى حتتا. وانا تيجي عدم تايم سيلكا تحطنا تي سل سلزوت يو تقتل زلو تبل سي هذا مجمرة قلب قال القرآن يلا غير خبنا مجمرة زيا أم أرينا نقول لنا مجمرة زيا ترى دي كله هو ترى دي نبي أوكي بكا thank you أوكي يغني لنا سام أوكي تحتنا تحجي تحتنا تو قال بقلب قدس القرآن إذا أتمنى لا يعني سبحان الله لا إكراه في الدين بل الله سبحانه وتعالى قال بقلا لا إكراه في الدين بل سبب هاي مرات أي تجددوا نخايب واتيو سوى واتيو جن نزه هاي مرات حجنا قبل حدك بتكسر كبركم أسلمنا قد يفهم نقدس القرآن بزيام كلبي شنو لام أنت يسمع مزيام هز بزيام كلبي شنو لام لحن تحتنا رأي يعني ره وقالوا حجي مسيام حجين أبنت سبحان الله نأدي أم أب أم يصارفوا هاي مرة تبزل لكم إلهم أم نأبنت حدا كابتك ساي أبز هاي مرة تبزل لكم خمسة إلهم أنت يسمع عم تسب حبنا تسب العم كساي يبلو أنت هاي مرة هاي مرة تحجنا أملاخ يعني إحنا حجنا لنا بقول خذلو سلام أنت قاعد تدبل كوها تدك أتل كمان يدبل كوها حجين أبنت أب سورة النساء كان يركان تجر مني سورة النساء دبل كذا لخط هاي مرة تو كأتي قديفو نعوق تلكم كنت بلك أتي هاي مرة تو قديفو نفسه ترى يحلون تخينو لما أنت خمسة جير كخمسة جير كايب بهنيو نقابلك يبرحلوه يبرحلو جن سلما أنت خمسة جير كان عاتك أتى اللي تقول تسب يلن أبزك دبلك هذا اللخون خليفة المسلمين أبت خليفتنا المسلمين دنبرين أبتك زي دقام الحجي من أنه خليفتنا المسلمين نبزنا جارز دقبر دنبرين أزخ أكساي خون دين أبنا الحجي ناس خمسة خينو دي نو سلام حجون بيجودوا ده سب يلن جن واتين إسلامنا ده تعالي ليتم علتنا الله سبحانه وتعالى أكساي دبرن تخينو of course لا الله سبحانه وتعالى تعرف انت خينو حقنا املاكو كسنا الله السخامه تحطوا ترجعت لك تردي هو تحطوا سي
انت دا زمهر كوينو يقتل زي مهر تدا كوينو يقتل بس تقسي يلو حيتو غيرو اوكي ابا سوره البقره لا اكراه في الدين سداد سداد واسكي حبات لا اكراه في الدين قد تبين الرشد من الغي سب او هيمنوت يتقدون يخا معك ساكم زي الكائن خا تبل سداد وسوره البقره دلسكي لا اكراه في الدين اوه تحس الحال كاي عند اللي خاناتو تيجيزك سايتا بلان الله خا هو لا اكراه في الدين سبا يتقدون يخا لا اكراه في الدين ابا هيمنوت يتقدون يخا يبل الله قدوس قران حتي توادل مالتيو حجي قال بقارس تي سيد حتى من سلود اللخوم لا إكراه في الدين سب أب هاي منوت أي تجد ده نخان عزنا تي تو عزكم زي كذا أي تقول نخان أسلموسي نسلمنا يا وارد تخيلين ومتين اسلمنا الله سبحانه وتعالى سيطان نالله قال لك زعابة زعابة غير تقصي لك هذا لجي أوكي هو فقص تقصي له تقصي كيف كان سورة سورة البقرة لا زمهر كوين قتل زي مهر ترى أخوين رؤوس خالص أنت اللي كنا هيك قتل زبرسي هو أوكي سورة البقرة سورة البقرة آية 256 لا إكراه في الدين قد تبين الرشد أبا هاي مونة هاي تقدون يا خالد رايك سايتا بلحلو كم يلن تي حطو زحاتي تكا نسيكو ان حيتوكا أنا انتهي بلحلو بس أبا كابس لمنا وصيو انتدع مهيرو يكتل زي مهر تدع خوين خام آي كتل رؤوسو غير سقي بل زبل صحف أبي على لوكا تا معرف كل تاعك أوكي يا ريتا حنساب سلطان لا لا نعاقة حجي تحمش تدا ومشي بناك زرب بشكا سبي لن نسو كم دليتو غيرو يقبرا تدلي يملسا أي ملسا اتسابي زفرد حجي نسها تمالالو صور لها مسمو تقيزة تدفعلو لها مالاتي سلازي قدو فنعو تليتو يملس لا لا عبزي زي ناي تاشو سنسمعات ناي زيتنبر كنقبرا لنا حجي ابتناتو سلازخوني كم دليتو غيرو يملس نسها نعاهي ملكتكاني سب حتي تولو يتسبح تزحاتته يملسا تردياته راي تردياته تردي انس لازبل يملسالو سلاز بخوم ملكي عاد السهام مو حجكو ابتنات قها تعتدل ابتنات كاملس حجاب ابتنات دحر غيزه توسد الله تسرع الله هونكا كابتناتو غيزه توسد الله تايم توزل لها نعوكو كيملس كيزاربسي سقط حتو لها هل حتوتات نغبركا سلاز قدخو هو ما ابتنات كات راح يخصا كتب تخيل أمنا كلت يخوم زيت خون كله جن كفوت إن دحر كوينو تزرار وبلو تقول يخوم. أوه. ده حد أجمع لو أنا قرب دقائق وصقكم هو تقصد جن تزبل لا تحطه نصف تسلز نبرد. نحن خاطئ مستعد. حجس حجسها حطتهم أنت خاطب لد الله دحر نصف. أوكي تحطه كبر هالك أنا تحطه. أي تحطه هو أوكي. تحطه كبر هالك شعو أنت اللي أتنقل إنما لدي. حد الكا. عبس اللي من نازل نبرد عبس اللي من أنت دعوس يو. مغاب بزعب أسلم الناس كمزيو الله كمزيو زي القرآن كمزيو مالتي سلتي تقبل وسيلة بزعبو أنت دعمهيرو يقتل رؤسه إلى كي مهارة نفسه إلى سقز أنت دعوه يلقن أي قتل زبل صحف كاب القرآن سيك تقصي هذا النية زمهر تقول يقتل زي مهر تقول نخاي يقتل أوكي بصرت يا طيب اوكي حجي سلام دريتو غيرو خملسايو ولكن فسادا ان يقتلوا او يصلبوا او تقطع ايديهم من خلاف كلتا دغيبا قال لهم كلتا دغيبا قال لهم والذين يسعون في الارض ومن يحارب الله ورسوله ويشاقق الله ورسوله سوره في سوره الانعام مسالي قدامي نجر حجي لا اكراه في دين كم زي الوادي نبرين اب اسلمنا لك كم زي سيك وسال كيد الخون بركه حزاكات اخينا ابنك نبي صلى الله عليه وسلم تايب بحديث ادرأوا الأحكام بالشبهات الأحكام أبتيك زي حديدة لنا أيوة أبتيك زي أبزي أكسايس لدي لنا ادرأوا الأحكام بالشبهات لنا زي حديث قاله جين كا والذين يسعون في الأرض فسادة تمريت كله نعوك سايكبلو يعني كفسدو سايكبلو والذين يسعون في الأرض فسادة أن يقتلوا أو يصلبوا أو تقطع أيديهم من خلاف أو ينفوا من الأرض إلو زي خمزي قالوا تقسم تآية إن شاء الله حامدة سعفاني في سورة الأنعام بسورة الأنعام ياه أسعف أن تي آية دلائل سيدنا بركو بسورة الأنعام أنا راشد نشوف طرنا لا بسورة الأنعام أوكي طيب بسورة الأنعام حجي تدبل هذا اللي هو إزي تحجيتات أنا أبنا تحجين أبنا كم إكزامبل أنا أبتئوا أنا أبزي
خليفه المسلمين انت دي له من خليفه المسلمين دي قبر لك حجي سخان تايت بلا نيركب قدامك امس حطت كخا لا يقد خمس قبرات بلا كان حقنا بيت كريستيانا لنا قالت بنيرك حقنا حقنا كساينا يكون كتب لك هذا الخو جن بقدس قران وبحديث الترجمه يوم جن كان اكزامل تايت بلا نيركب تي اسلموا من كفلت انا كان اكزامل حدا اكستينوس من كفلت نفس انت دي وصيوس انا اسلمنا خمس انت دي بلاه كاسكولوجي خو رحتته اكستينوس ابغزو خينو بيت كريستيان يسالم من كفلت ايو من قلتي توك سيكاو تصيو قيني تدو وصيكا سن نفسو بعلوك ساي يدال له بزع بعل نفسو يدال سر دلو وصين الله سبحانه وتعالى كتصرف ان كانو نتسبب زي يدفلط تسبب مر واكستينوس من يقد دغدتو من دغدتو حجنا ابنت بزع هذا اكست في المسري حمام دنبرو سديدو حمام دنبرو بعل قابر قرماي سديدو ما بين طريق حمام دنبرو اكستينوس من يدد حرم دخدي ادحانه تسب سديدو دنبري اكستينوس من يدد حرم دخدي بزحات بزحات ابسو ابذلوا هجرات اكستينوس من يدد حرم دخدي اوكي ودي الله بدي بدي اسد يلان وطين الاسلام ادريس وديها نكار هيك اليوم تحقنا ودي الله اوكي ودي الله حجان كس سلطان ايش سلطان كس جميل اه حط خط كل يوم هو بزح هون حتى الله بس كامل لاش قلنا حنسمع عمر ليش هنا الو ابزي جوسي بعد جوسي حنسب حنسب هو وعليكم السلام ورحمه الله السلطان تحته اوكي سيد ادرسو اه السلطان حته لاتني شكرا سلت اجل زعقان قومون سلام سلطان قومون شيخ ادريس ازو بمجمريا سبوغني كنزيات كترارالو كلتيهم كا انتي مغلقان حته لني غير غلطيهم مرات بتقص تزارو سلطان قد تقسم سيرا قران قد تقسم سيرا زيان زيان الكبتا تخلا قونك امبيكا ادريس هابو ادريس ولك قومير كهابو لك القران اثرت حمش ده سلسته واكم نمي تحط تختبلسو انت حط قيم مولسكم فك فك انت عمليسكم سبك ما رايتل انت حط تصففت مولسو استرف ابقالك تملسو نقرا مقدق نغلطي قمالات اوكي ناتي حط مقطع سلطان أقدس قرآن سبعا كلتن أنستي ألوهم زبل ألوه تبتني حرامو أقدس قرآن أبينا يتقسي كتر أن تخل أقدس كمزيان كمزيان ألوه إيكا أقرآن كتنس علي حدي تخبيك بارك الله أوكي Thank you أوكي عبدال شكرا أوكي بحان قزيت حاضر لي سعجيبي بلوك أوكي حاري دحان او خلا قبل ساقبل دحان ولا اوصر امبر او اوكي قتل قتل اوكي انا سبعا كلتن انستن اللهم اي بالكم كحاتي توعيله نحاد اسلامي كندي اسبيتي توهبو الى ادرس بعدي خما يدني سلازي انا سبعا كلتن انست اللهم تقصي خندز خندز اي بالكم كحاتي زوالكم نحاد اسلامي كندي سبيتي توهبو نحانت سبيتك مس موتت جنة مسأتوت كندي سبع يزوها بع ناتي حتى زي وعيد نمبر أب قرآن معرف كنز معرف كنز نحارة سلامي كندي زي وهابو أي بالكم سبع قلت أنا نسي نحارة سبع على لويلة جون أي زار قرآن خمسة أيسن أبزي تقص مرتي نعخر حتى كوعيلة ندرس جن سبع قلت أنا كم زلوا أنا كم زلوا خاطت قلت أني خا كنت قلت أخذ لغة سبع قلت أنا لوق جن يلقى كم زنا نسي على ما يكونان ده ما يفسن نيو يساتيا غنا خاي سخران يلك خا ابي على السكل كان غا كاب معرف 56 جن كان سلكا كم ساتيا غنكا 50 سخرا قال صبال له كل نجر كل نجر زول كان سخا يخان عارات علي لك برغز عاراتكم زل خا ينغري اتعقو زل عارات غن كم زناي مدر زل بفتلي بجمر سرحا يكونن فولي عارات يو ابو زل انستون كاب دقز عالم زي زل انستي فلياتين يار غاني حمان دخمانين عينن طبق يو كزاورا على نسو خم زي قران نغرناي قصري ناي سبعان كلتن كن نعخا كراغط حيتكا نساها مليس قالي نحاد اسلاماي سكندي انستي وهابو 100 دنزلو سبعان كلتن دنزلو ولا سبعان كلتن درم ولا حانت تاكلون كميل كون يخل زبلكو كحات زوالكو اني دامبر سبعان كلتن مسولن يبو غير تبقيسه تزاريبه سبعان كلتن انستي الله يله بعلي اي جمركون كابو مسمع اخي اصيله اوكي هراي حدا نيركا سلطان مثلا جوس اللي حدي حدا ارثوكس هو حدا ارثوكس جوس يد بحرب زله كسو سمعوه مالتي
هو جوسي انت ويدو ولا نيرو الله خذ جوسي تحط حتين قال اي تحطون عقد الله يجي هو هو جوسي ويلكم هو حجه انا انت قدم حتى عندك فكرنيش حنت حتى تفكر جوسي هو حنت حتى تفكر حره انه حنت نخلط لكم بشكل كبير على لكم مالتي هو انا ودي معي خط حتت جوسي معي خط حتت اوكي حره اسمع على دمسو حره ما حنت حتى دريست راي مالتي حتى نيرنون نسلت حره حجي እግዚአብሔር ሙሴ አብ ቀላምልክ ማለት ነው አብ ቀል እግዚአብሔር ከነርን ከለና እግዚአብሔር ሙሴ ምስ ጸዋዓ ሽሙስ መኒው እቲ ዘላከካሲ ሽሙ መኒው ምስ በሉካስ እቲ ዘላከ ዘላፈ ኢልካን ገሮም ኢሉ ሓንት መርቱዑ እዚያ ሂቦ ማለት ነው ሽዑ ከይኖም መኒው ሊኹካ ምስ በሉካ ነጊሮም ተቀቢሎም ሙሴ ሓንት እዚያ ان قريت دماني اغزابير مس دك اسرائيل مس ايهود كيدان قاتو مس دليخا اتو مس بو كلهم كلهم كبرن اغزابير ريميو كلهم يوسي يوسي حوي بزعبه قراني خات حتى دليخا ولا بزعبه انت تقلص الله خا قدوس قران كابات هو بزعبه قراني هو شنو كنت متذكر هو تحت اتولنا لانه كاري في قدنيو لانه مس حكم سيف قدنيو لنا له القران ترايته ايش عارف حجي اغزابير مس موسى خمس نبرس كم زحتو اي نبر تتزب كله يري ان يري كله تزبي اسرائيل يري ان يرو ابو حجي كده اوكي انت شو مود حجي ناب اكن القران نزارب زلنا القران نزارب زلنا وصحاب كل صغير دار مسلني حره حجي حطوا حتت انت حطوا طرحه تي كومنت قالوا قدو فمو حطوا طرحه حتت نور كومنت كونن حيبه الحريده حجي حجاب قران اتي عم تاتو مالتي جبريل محمد اقرا الهو ان شعوك قر جميرو شعوك محمد زارو بزنبر حادثه حادثه اذا حادثه بزي زارو بزنبر خان قران كاين تمسجيب له بذاك محمد قال زخوري كن دمتا يسمع حجي محمد بخم يكن امن النص محمد درا حسيو زارو بالو كاينو ذا زي اي ترى قول لي ترى بني حبينا بك عبد الله اوكي جس سمعنا حجي تحت هينك هو تصبق نجر دلو اوكي تصبق نجر بسم الله تصبق نجر هو تصبق نجر بس منا دلو زخان اسلامي زي كل قدس قران حيزو كم كحن كل زي قال املاخ يا اليد ودع حجي قال املاخ يا كبدبل بدك على كبيمان حيسك بصقام حيسك بقى ابزم مس مسخاني وزق اسبي بلاكاني ابزم مس مسخاني زق قال غمزي بلاكان قال املاخ يا كبدبلكو بدك على كان زين بزين بزين حيسكا مصا كل قال املاخ الى سيد امنا بدك على حيسكا مصا اذا خمزي اذا خمزي كتبل كان لخا كل قال املاخ الى سيد امنا له 100 كان 100 كمل سالكان البي فتحي يد من سالكان كم قال مصحفتي كان انا كحزلي كتحزون كان لخا زق قال سبي زق قال خمزي زق قال خمزي بلاكا والحجي لا بنت قال ناي قالنا يتصاصنت له من يتبزع بزعزت نغرنا الله سبحانه وتعالى يتصاصت زاري بدلنا قالنا كم زخن نغرنا من يدخلنا املاخي نغرنا بزع بزي زانتا زي غني نبكال مصحف انت مصينا ابنت اذا قال كم زي اذا قال ام قال املاخ بكون كله قال املاخ كله غنا بتحسبي كم الناس تكساك حلو معناته من يمسكر له من كم يصحفه وكم يسايير الكنا ابنت سبحان الله تقرب نغر بكل عين نار يد لنا ابنت تامرات بزع ما تنقل مريم سكنبل كما يغيروا فليطو اولا لدى يوسف كولدن كله بزعبا ازينا يوسف يوسف تي عسبيتي كساكت غبرن كلا تي عسبيتي تي كزمو مسات بخدانك تحزون كلا اب تورا دلو اب قدس قران دلو ازينا قرات ازي على خاطر مسكر لنا غير بكما يغيروا فليطو وسو ابينا رو اب تزيت تزخي كندي عامه ترايو ابينا رو تكزك تي مصحف كات صحفينا برن ما حسكم تصحف ساين فلطينا من نيرو كتورات حيزوك سيد فلت ام بيبدا يفلت قال يا ابو غبري سيد بلا قدس قران لك سبحان الله وما ينطق عن الهوى اذا تامر يسلد خنبر كساي تامر يسلد خنبر القران لو معلت قدمك عيننا ب 50 ريال لنا انت اللي كان لك سبحان الله بكم يجينا لنا امن لك كان لك بزغط امز خريكه بكم يجينا لنا امنه نعيك تامن انت كان ابنك كم اكزامبل زياده ريال لك ادريس قران قال اكاد يخاك بلو كابيك قبل انت خينوم تيوب سبات لا يجد الخمسه اكو وهبلني ازياه كو وهبلني قران قال اكاد يخا سيرتيفيكيت لك كاب نبي محمد صلى الله عليه وسلم تبقيسا نبخات بصيح سبد مسكر الكا زي انت تبهل زي اجازه تبهل قران قال اكاد يخا بكاميرا غريبه لا
اجازه تبهل ازي حجي كابي جمير كان ابنت نبي تبصح ناب نبي محمد صلى الله عليه وسلم كستنو كستغريوا كستنو كستغريوا كستنو كستغريوا كستنو كستغريوا كساب نبي محمد صلى الله عليه وسلم مسبصحت كان كاب نبينا محمد صلى الله عليه وسلم ناب جبرائيل جبرائيل كان النبي محمد صلى الله عليه وسلم يقريوا كاب جبرائيل كان النبي نا الله سبحانه وتعالى تقدس القران بخمس سندين انا وسطو اب قد المصحف قدس كم سند لكم كستو كاب كستو قبيلوا كستو كاب كستو قبيلوا تبل زي السيرتيفيكيت سند تبهل كاب كستو كاب كستو كاب كستو كستو كاب كستو حفيظو سلازي زي انت ذي بالكخ انا سبك تقري اي تخيني خاص لمتاي جيجا كيتبل ويزخ النجر ازي تسند سبحان الله وانه لتنزيل رب العالمين اسك رب العالمين دو ورديو نزل به جبرائيل حزونا النبي محمد صلى الله عليه وسلم مريدو على قلبك اوش تلبخه نسبك بصلماتنا برحك وتبرحهم لتكون من المنذرين بكم زي جلستنا يقدس قران ابنت بالسند بهلالو اجازه بهلالو اجازه دي بخزيا قدامك انا كساي مالتها ناي نبزعب على القدس القران من كم يصحفوا بتنبيتات كاع دحان صقم يلون اس 50 سنه دلخا كريستيان كاس لدوهن كاع صقم يلون بزاف وقاعد مزي صبوق غير كما كان دا كاي انه كل لغر تنبيتات سلدلو مالتيو بيوشتك نزاره بل صقم يلون مالتيو اب كساي كان ايدوما سبحان الله تقدس القران تامرات نور يد لنا زيد اكلن ديما استفصمنا غير بكل تعين سايد غبرهم ام بيبدا يفلت صحيفو دا يفلت بلا لنا القدس القران صحيفو دا يفلت كما يجرن زي قال زي اب كم زب صحيفو امتى امرك سقبلو معناته دخون دلو بجي حجي خادم صي نغرات تتنبيدو لو سقبلو معناته دفصم معناته بمعناته دفصم دلو تامرات اوف كورس اسو كاب املاح زما صوص سلدغانين سلازي ملاختي كان عنده مسكرلو من قال له نبي بخمسه كان وزازنا تخينا من ري وانا ابنت نبي ني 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 ني, ني كالي بكم كم كريستيان سلدغان كاب حساب كي وصي امر من يمسكرلو ني باولوس تاع ابنت كم اكزامبل كم من مسكرلو كاب املاح كاملنا املاح كم درايه املاك سيكم ذهبوا ماني مسكرلو دي مسكرلو سبالو ب 50 توازي كاي قلنا احنا قاعدين نبلو يريد له هنا نبل ابتك سيكاي ورد معناته لذلك سند بهل لنا سند كبر بالعالمين كم دو ورده تقدس قران بعلي يمسكرلو نسخات حزب كله كمان ابت حزب دي نبرو امبيبو صحيفو دي يفلد كلهم يتمكح لهم خمس قران كلا انت لكم بخمس قران مصيلهم كلهم كا اذا قال اذا سناي سبا يكون لهم علمت يوم دي امتي ابتك ذاتي مسكرام يوم بنفسهم اتيام دي امت سيلن دمسكرو ان هذا ليس شعر ليس بشعر نحنا قد امتينا ازي قال ازي قدمي يكونن نحنا فلتينا ازي قال ازي قساي يكونن يفلطو يمكا صحيفو ام بيبو زي سرري تمهارين اب حق ابناتو قين ازي تأمرات يقصر بسوخا كبرب العالمين الاخ سندو خانين بزوح نبيات بخمزو كنو وزازنهم تخينا خا ممزنناتهم بزوح كساي مالتهم ابتي انا سورة اوا عبس وتولى اوا كما يقارو اوا بزعبو كما يقارو عبس وتولى الو يصحف حدا كابتيام عواتم اسمه وا كما يغير كاس تعور مس مصاك عين خان تحدي تم يتكالو الوا الله سبحانه وتعالى كعاتبهم كلهم اذا خما يغير يصحف بزعبؤ لنفسس الله سبحانه وتعالى كذا كنا بنخدم الله وديك الله ادريس تنكلت خلت وديكم انا لهم رالبات عند حال حالنا مش ارشان نبينا تبرتهمكم ناتكم مساني تذيلو دينا هنا معناتي بزي ككل دقيق ندعي انت يمرس تخينو نس جناب ملسس لتون وحز اللهم حمش تدا ندحر دليهم اي دون نو سلطان ححنتي كنهبهم من اربع حاله مساها نيرو صازم صح ما هو قال نيرو حاله حد يقول له بزي باير ابو جهم دور زله هو قال حادثه بنصها حادثه بهاب عنده سلازه عليها قان نيرو بس لازم يدور له قبل ما تقبل له تقبل له حدا هب نعفا عبد لايكنا زلنا يسمعوا هالو انا وين سمع له هو بس عكس ده ما يقرب هو هو سنة تدول كل سلامة بمجرد بنا إكزابيه سلام تابع عليها سلاسة كلها نازل فترنا نيدريس نعين نقولها نابز مادر زلنا كلها نابز إكزابيه سفترنا سلام نقولها نعين حطوك أنت نابي إدريس نعا ولا نبايا حطوين تايا سلطان حاول اوه بزوحنا تماهرنا بزوحنا خابها نصبر اشي تحطون من يا سلطان حطونا بإدريس ديها ولا نبايا تخون زلها ناب سلطان تحطونا بايا
قلنا كريستيان دي ما قريتها قبل لي كريستيان تخينو نمشي متى تحطوا تبغنيرو ترى نعيد حقه حقه فاميو كريستيان هو اجي يقريتها تحطه خا ناب سلطان دي ورنا ادريس حطي هو حطه خاص نابايدا ورنا ادريس يا تام سخاز اطفيا مو تدلجين قدام متان كن سامع سلطان نسامع مبزي عند حر كريستيان كوينو نس ن نمشي مو حتى تبلص مالك حطو خان عبد السلطان هو انا عبد السلطان بقى هو عبد السلطان زار والله هو شوفو السلطان حوي انا هو انا نافع يهزر له حجي تمرتي نافع يهزر له من فطرك كل حزب تصبيك من فطرك لذلك ادريس كان من فطرك يفلطاري اي سلطان بذا اغطام زي انت كتب له دخل حتى نله حتى خامل صوري حجي حتى وصاي انت حتى يكون انا زي رئيته هابي زبلا كازر له ادريس حطه من ادريس زي تحطه من فتره قال كان ادريس كتحطه حيش نيرو كابن السلطان تحطه مالتي كبير سب ان حلنا ندعي حتى لو هي مثلنين يقول okay. ايوه بقى حرك okay. ابي لك انا حجي سلطان سلطان كم زقبر باخوغن باخوغن ادريس حطوا سب نحرالو راي باخوغن دولو لي ولا من فطير كاين لكم اللي سلوا انا حسب نانو انا حسب كاوي وطع كابتي الله اعذر انت قبل ما كابتر استوى طيب اجي انت بس كان السلطان ابزي حد صبي الله السلام عليك حطو تحط انا غنديرو كان نديرو كان تديرو ودينا انت لنا حطو ها عندنا حطو وهاب مدام كان طويل كل دقيقه قدام صحوي ودينا انت لنا ندعي كم مسلني اذا انت كذا ودينا هنا لكم قاي سمعكم من اليوم ودينا حطو فاتنا كل دقيقه مسلني ها انت زياده تتوه قدام صحوي سمعوا لهم قلتهم هو تيجي زي خبر ساعات فرغنك حلف يبلون كل ساعات ينيرت مدب جن حكى كل دقيقه وهاب ويانا نعصو سوف تدقيق يجلس هم سوقي حجكو كيزا نطفع لنا ها حنت دا كانوا كروسو لكم ها حنت دا ككل تدقيق نوهاب هب يا ادريس ها حنت تحطو كروسو لكم دو كاين واحد تجي زي ليمبر كل ساعتين فران كيحلفوا الي ها حنت تحطو كروسو لكم دو حراي حنت تحطو وسخ بولوني انا خبوكم سوم ككل تدقيقكم اللي سوا اوكي فقد ها كاين واحد سلام تليو كنن هو انا بعدني مو سلازي دحن بسلطان مو دحن جمر سلطان حالب زي صبي قالو اوكي دحر ان سلطان ادريس كدولو حساب مو ادريس كدولو لتدليو وي ادريس كتحطو تدليو حن تحطو ان سلطان من سلطان زلهم كونتاكت مالتيو ان سلطان دويلكم ان ادريس حطو كتقربو تخليكم حن تحطو طرف مالتيو اوكي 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 حطوا لك أوزيل أوزيل حطته أوكي يا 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 مزي مزرب حطوا الصلاحة كان متحف كلس مزي تاخذ زاربوا الصلاحة ما رأيت كان متحف كلس حن تحطه حتى كفقرين يالي أقدم بلالي ما تقول نو أبو هاي فك أذني أوزيل حجي أبتر استوبر داي حطوا طرح بزي رئيتو مالتي أوكي أشي أحط تراها حطوا أبتيا سزارة بع مالتيو بدقاقي مو خد سمع زر خد بعلنا مالتي تحطوا زنا برت قرآن مزي أماني كتل تدل يعني را تيا حب إمنا تزوج مالتيو أب قرآن مش أخي دري سام سأل لي بلون يرو نسخة أب قرآن نزي أترخ بعديها سخ زارة بعدو على زعما سورة النساء ثمانين شعتن كزارة وعيلو أزيا تحطوا تمتس أزيا كعلى زيا نزي أماني كونت تدل كلمي أزلان دحري أذلان أم ببع أكل مخلنا معلتي وسب مثلاً سباقين كلمي أن دحري أن دلا زعم منافقين مغان النبي محمد صلى الله عليه وسلم زوج عاششون عند جنا خان حما زبون كما أوزيل حط سورة أم ببع حط أنت لك أوزيل تيا سورة أم ببع حط تيا سورة أم ببع أوكي تحطه نستغل زوج على معلتيو سورة النساء إلو سورة النساء ثمانين شعاتن إلو بزعبا كتلت أبو هيدر إلو تي أمحارين يعني سمعوني ري يقا من أختي أمحلالف نيرو سلازي بزعبا يكون أبو هيدر بزارب نيرو بزعبا حديثي بزارب نيرو
قرآن يلقن محلال فصل نبرة نسب جيجا من أختصر محلال فصل له نسو قرآن دي يكون حديثي قرآن يكون النسو رأيان عقب للأخو أبكر مخلنا أم ببنا تصبق جيكا كلمي أن دحري أن دلا بتلال تصبق يكون نبرة للأخو أوكي ترديات كارلو سلطان أم ببنا رأي تخونز رأي تاكد تاسي أو حجي طيب لكارلو مسلطا إتا كب هاي مانوتو زوات قتل تبل أب قرآن سي أبي الله لكارلو كاب إملت أنت على حرو حازوم زبزلة نانا حازوم قتلوهم قتلوهم حجي سو أو حجي طيب لكارلو أب معرف أربعته قتل ثمانين شعاتة سورة النظام معرف أربعته فقدي ثمانين شعاتة نيلومش نسو أبدي أسي كاب هاي مانوتو زوات قتل تبل الله يا كاب إملت اسكي عم ببلنا مو عم ببى عم ببى كاب إملت بعد عحرو حزوم أنا كم حرني النبي هذا اللغو ما رفوا عبدو خبكم سرقة أطروم ترى لازم عزيا حسب حسب هدي من تان لك عقون سلطان أبتاع قرآن زلم ببى أنت هيت بلا الله تاب قرآن هدي مسيلة أنا كم حرني أنت الثمانية أنت رينا أنت ولا ما الله سبحانه وتعالى كامل أوزيل زيادة أي ورلة عزيز يكون زلنا. أما عم ببل لي تبلو الله هم كم ببل كهتصير نقرأ. هو واحد جتي تعاين زبركو جيجان ترى أخوي نسيم ببمو أوكي بمتاي كرد عنا يو. قال حطي خون زغاتي. أوكي زيادة حتى أنا حطو حتي تو أو ريديو مالتي تحطو جن. طيب. نصاص للطلب كا نصاص ل. كم ببل كاني كم ببل كا. كم ببل كا دحرام بقدم عند الله. نحبا إدريس إدريس نعم نحن نعاقه يكون نكون تحطو. منافقين زعماتهم منافقين يا تقلد كاب سمانة عند حرة جميل كعند حرة تنبي كير عن هجين نفطنا تكون كيد مالوتي انت قبلنا الله سبحانه وتعالى إن رسو عند كارو بتكورنا وكل بتخانو همنيو ما اللهم هاي مانوت اسكمي سدد درس كأن سوى راجة چين آتيازو كأمنت بيافق فقوم زيادة محجة الله سبحانه وتعالى بزعماتهم منافقين كاب امنت ان حرا فكي غومخو من دحر دهاني النبي محمد صلى الله عليه وسلم كم تزول قمارتي عبد سماني عند حرا سري خايو نساتم امنت خمزي نبوري زغلت مارتي كاب سماني جميل كاب سماني چرشاتن بيكايو بزعباتو مسلم زيكونه بزعباتو مسلم كوينومتي ابكريتو غروب بزعباتو منافقين استفار علي الزارب دحر دحر يلقانا انا نزي اي لحجي ناب سماني شمو انت انتمل زبولكو انت يا انا حجي دحر غن مسلكا ادم سرحاوي أبو هايدر أنتو يا محرنيا سمعنا نيرو مارتي أنت محرنيا دزار وزول لبزعب هذا القرآن ذي أيكونا نسون أبو هايدر تمز متر أسقيرو نسو عليم كنسو زنزا قرآن ذي أمتيري زارب نيرو مارتي جيقا من أختي أم حلالف نيرو مارتي سلازي إزي بزعب القرآن ذي أيكونا إزي قال إزي قال إزي وزيل سنتنا هي بلو عرغة أمبي وزيل أغضل لخان وزيل حمتي زارب كالو زارب كالو بس أمو قوم حوي زارب كالو أوكي ودوا بزيا سمعنا لغامس يا يا سمعك الله حجي نسخه بمسرد قران كاب اسلمنا زو اتسب يقتل دوت بالنسخه ولا كناطنت على وز دري يخي القران كم بزي بحال يلا نجيكو يعني اندزار من الله حجي انت نات كان مسرد انت يجي انت خاطب كاب قران بعين قران كاب هيمانه زو اتقتل لزبل يبلان نسخة أنت تبل هذا سبسي كابس اللي منها زوجة كقتل الله ورث ناس إن تلوه قد فلوا. أوكي. بزعم هذه كنا نتر استيكاب قرآن يغاد زارب نيركا نسخة هذا قرآن دينا تترجم تهون نيركا شغيد ريس لا. هم نعاق حتى كل نعاق حتى كل حجيم نعاق حتى كل هو كابس اللي منها زوجة سبسي كقتل الله ورث ولا ناس إن تلوه زي عمل سلي. أوكي. تحطن عيو نعي حتى تكاني كم تلك عدي الخفان. وزارس من هنا. اوكي بزو دينا لنا ثانك يو
نعم إدريس وزير. أوكي أوكي thank you وزير يا غني الله. مولى سوري ذكرني هذا أمس. أوه thank you thank you من تان تعشوا هنا بالحجي نعم إدريس. أوكي. جزي وسيد لحظين. أوه إدريس تمولى صو. أوه كمل سؤال تحته حتى توصل ده لما نتيو. لا لا أنا أنت حاسب يا رنا عقلك حتى كذا لو كجيب. أوه. جن السخط تحته بحته من إسكايا سلطان حوي تحزن لي مر. السوق هاب قدوس قرآن تاع الكيادة نبر كام شيخ حيدر أمس خط حديث نزيع هبنا هاب قدوس قرآن لوكا سخا بحته بحته من إسكايا. تردي خاني؟ تتجاجينا وتجاجينا خن بحال زيو وتسب دبلنا سلد نجاجا بحرنا أي وتسب سلد لنا مرة. أوكي. أنا حنصاف من عجي من اللكاديو كسر. بس بس يقول لسكي نراي نراي. أنا لك أنا نيدريس. اسكي تام سخز الله بعد فاهم حسام صبعك حطوا خاين عبد السلطان جوهر نبي ادريس يا انا قلت لك نبي ادريس كان في كده هو يفكر لي شي كنت قاعد له انا كنت قرر له كان كان قال كنت كان عملاق زوجي خون دلوا كل ذي حاسس الله كنا هاي مالتي عملت عم خانت على الحذر مسلم مو انتي انتي عندك فردي وهاب بناء مسلم مالتي إدريس كبر هلا يدري مالتي أوكي إدريس سبيتي انتي فرد الله بسلمنا إدريس كبر هلا يدري مالتي أوكي إذا ما وسبيتي أنت يفرد الله وبسلمنا إلى وحق إذا صبغ سبحان الله بمتاك جمر الكهان حوي يبقى يتدوله حمد يتدوله أبكسير لنا تعهكم ده عن كتر غيوتنا هو بمتاك جمر كذا حوي جزاء له إزى جزاء زي ككم كم يجرم يوم دعبي يوم دقام دقام بقى خمس زي كده أنا مزخان سبعة كتوات أديم دعبي وا ولا كم يو أبسلم الناس سرعات الزيون على خمس زيزي لما عالتي سبحان الله أبطهارة أبعفافاح يزناد لهم حقنا يا أملاخ استأزازنا أملاخ استأزازنا سبحان الله قدام أنا قرتي سبيتي من السبعية من السبعية سبعين كلوا من السبعية دي زموت انت حقنا الله سبحانه وتعالى دبلو لك عنتايوم سبعين كلوا بسبعية دي زموت بداربة أمنية بداربة أمنية كسيت ترجم مالتيوم جين أو بداربة أمنية of course of course إذا أخا حجي سخان أبنت ولا بإكزامل بكسان تمت إخا خان لا أبنت يعني ما لسترى ما لسترى إدريس كل تريق ذلك لا أنت تتوى أنك دفني حمس دقيقة لأن أنت تكساك وبها بجخ لك كل تريق لك إدريس كل تريق لك أنت نعات رحمل السنابك لا يتخيدوا أوه نتيع سبيتي سبعي إن كان لوار حسب ما إميجين قبرة سبيتي خاص سبعي اللوار سبعي اللواس كيدا سخان كان لخص سبعي كان عايم سوف سائبينه سبحان الله سلازيو بدي حين خمس كتاب كتاب زي فقد الله الله سبحانه وتعالى فقدنا قف فقدنا أملاخ سبيتي سبعين كلام كسيت بالتخينا جين إذا خان تايا لوا خليفنا المسلمين كل لوا لو ما عندك خمس خليفة رياضة لنا خليفنا المسلمين كل لوا يعني كم زي فردي فرادي تقول ندي توقع مالتيو قلب زي حجي حزد لنا خليفنا المسلمين قال له ومن لم يحكم بما أنزل الله ودابله كسبنا أملاخ سيبل قال له سيبل لنا جين فردنا مسلمين تقول حكي خليفنا مسلمين تقول أفردنا إسلام يكسيت بن إذا خاطي حقنا أملاخيو سلام تايو نجد حقنا أملاخ حلو لو حقنا أملاخ تري حلا قدع رأيو سبحان الله تعززنا أملاخ سلست وحبنا استقبله مع السرعة إنهم يساينا نخيد لنا سلزيو قالنا أملاخ سلست حلنا قال كده أنت أسيرو تقال كده أنت بقال كده أنت تولد إمبر رأيو تقال كده أنت حليو لون بخار وجن تري خيو قد مقال كده أنت جبر سلست تولد ده حركة قال كده مستقبلت كل تولد فللي لو مزيوم نا تقال كده أنت خينو نورمال كينو تا املاخ دو ورد قال كدان سي نورمال كينو لا تيم تيم سلسته بدا قال كدان مصيوم تيم كل تكاب قال كدان مصيوم جن انت يفل يوم يفلوين يوم سلمت قال كدان ابزي طفي يقول تكاب سماي دي ورده تا املاخ دو هبت ازاز سلسته ازازنا املاخ انت سبيتي قدام ينقر زين تاريا كل انت سبع انت خمسه تا وهي لهم توري وريد لهم انت حزبي خبز فريح انت يكون يوم انت حزبي كاب زموت كل حين يوم بزحتي اخا تحدي سب كل تسب دي قتل دلهم كل تبليار سلسته بليار حزبي كاب زين غير زي فريحو كل حين يوم اذا كل انت يو تمرتن على اخوانا انا بحد وجن بكال اي وجن كانوا معناته انت اخيو سلازي خبر بارندا محمد بارندا ابراهيم دي تركب احد حبره سبع حسب دلنا ازي حق انت يقيد سلا دول مالك وديك الله ادسك قتل يا مالتي تمام دم دم تاسق قتل اوكي اب حقي اوكي ادريس حصل
انتي فردي وهبنا نيره دي تقتل يا هو بحق بحقنا خليفه المسلمين تقرب هو هو خليفه المسلمين قريبه كا كل نغراتا مدغغز مس غبري كا بدار امنك تقتل قل له معلت له دي لو معلت له خليفه المسلمين سلدي له خليفه المسلمين سلدي له بح نريه لنا معناتي خليفه المسلمين سلدي له يا هلو يا هلو سي تفرد لي حيتكم سلطان حوي سلطان حوي نسخه سبيت خاكم انت تقبر بدي حقا انت ما قبرك معلش كم حوان انا فتح اخوا ها أه؟ مفتح اخوا مسير اخوا جن ملكتي اي راخا مع كل عينك كاير اخو ما غزر بها يقلني اوكي قلنا اوكي ولا بدنا نتكلم انت حديره من سبع اي كيدا بدنا نتكلم حديره مزيا هو انت تقبر ما يتكلم سويت هاي تخيل كم اكزامبل مالك اوكي يا غريتا سوري سوري اجي طيب سكن ابقى اللي هبكيتكم يا غريتا سوري عمي زي دحين ان شاء الله احنا تعش ما قلنا هنمل سينا هالجيزه انا قلنا ابزي نخزار بكم ناتي ريتو نخب جيجا سلاز هوني كم امونغوهم سلاز له فتح قرنا بغلت يوم كنا محاضره راح يزقبا سلازي ثانك يو يقالني لا معليت نزي كساب حجي زقبركم قال لي زون كم زي فولي زغني حوارات ويكا زتات كنقبر ان شاء الله انون مسلت انا حرم عاد تقبري هذول اللي نالبات انت فادني هوينو معلتي زخونو هوينو بزودينا لنا ليرومي يقالني لا كلاتكم ابزلهم دما بتعمي يقالني لا دابلنا قلنا له زخوني سب كراهب سلازون كن ساعاتكم وديكم يهمناتكم تي شانل جن الله كقصلي مالتيو يعني لنا بلكم بزيك وديكم الله اذا غلطاكم يا ريتا كتسمعوا ذليهم بدقهم كتسمعوا تخليهم انا حد فرق ساعات لزلن جيزه كقصلي ثانك يو يا اني لله ماشي فبرت عاملنا اوكي وديكم يهم او تشاو زخن نجرات سلطان حوي زخن نجرات تعال قافي من قناه تلو نتي من قناه دول فقر العكسه يبلنيو انا نسخان دين السماء معلم ممكن كنت هاي مرات لنا ازيتي من قناه رايمبر تفقري ستيل قصاري من قناه هذول زخن نجر ف كما يجد ات استسمع كان نجر انت لو يقرا تاخذ لك ازي خسا يبل دي مالتي بفقر بالسلام كن ساكن قصله بعد من تسفاي كبرتي هذا اللي صبو مش تامسينا والحين زوار اللي نبرن حسابات كيفك حسابات هيبه تسبك على سلسلة فرد النات الصوت الزارنا يو زاري هان زروا عيدنا تزارنا يو خا تسبي صوبرا هو فكس صوبرا أنا تسبي زقدة في سلازي كل تيانا تحاسبي نحن وها بعيد نمبر نسخة خمسة خا نمبر سخا سايز لازم نمبر والحين تقام زول يكون هو تحجي تعتمد سي سنبت كا بمصحف قدس نجبرينا كم تستسمعنا يا هجي إدريس حني كلتي هم وديكم منهم كلتي هم وديكم يوم حجي إذا كان توديكم يوم ساعاتكم كيتكم حتى جزاهم شهر لا ستهم تزاررو انتايكم تقبل زي ما تجزي مالتي ثانك يو انا بزي انا تغطلي انا فرق ساعات لزلني انا فرق ساعات لني قمقام انا عايز حجي زنبره قمقام كقبر ينبيني مالتي انا عايز ملكت قداي نباحتكم زي ملكتكم ما يكون انا تكون وديكم يوم ثانك يو وقرني لي بكا كورتها بالادامسون ثانك يو يا غني الله وحنت دقيق سلطان حوي زخان اذا قدر انا قرني ريو ولا تصبوك زقدر له مول زقدر له ادريس دحنت زارو مول انت عطا غزاهم كونكم عقزاهم كونكم زارو بلو ثانك يو يا غني الله يا غني الله تشاو